أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الحلق والجلوس في المسجد. بۇ ھالقا بولۇشنىڭكى بابىدۇر ۋە ئولتۇرۇشنىڭكى بابىدۇر مەسچىتتە. يەنى مەسچىتتە ھالقا بولۇپ دۇمبىلاق تۇرسا، ئولتۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن مەسچىتتە مۇنداق ئولتۇرۇپ، مۇشۇنداق قىلسا، مېنى بولامدۇ، بولمامدۇ، مېنى مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ھەلەق. بۇ ئەسلى ھەلەق. ئەسلى ھەلقەتۇننىڭكى جەمئىسى ھەلەق ياكى ھىلەق دەپ ئوقۇلىدۇ. ھىلەق دەپ ئۇنداق دېسەمۇ بولىدۇ. ئەنە ھەلقەتۇن دېگەن گەپ. ھەلقەتۇن، ھىلەقۇن ياكى ھەلەقۇن. ھىلقەتۇن دېگەن مۇپرەت، ئۇ ھەلەقۇن ياكى ھىلەقۇن دەپ كەلسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئوقۇساق، بۇ جەمئىي بولىدۇ. ھەلقەتۇن دېگەن نېمە؟ ھەلقەتۇن دېگەن دۇمبىلاق، ھېلىقى دەرۋازىغا مۇنداق بىر قويىدىغان ھېلىقى زەنجىرنىڭكى دۇمبىلاق، دۇمبىلاق نېمىنى؟ ھەلقە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھەلقە، يەنى ھەلقە بولۇشلۇق بابى دېگەن، يەنى بىر قانچە ئادەم مەسچىتنىڭ ئىچىدە ھالقا شەكىلدە دۇمبىلاق بولۇپ ئولتۇرۇپتۇ بىر يەردە. شۇ ئولتۇرۇش ئارىلىقىدا زىكىر تەسبىھ ياكى دەرس ئوقۇپتۇ ياكى تەبلىغ ئاڭلاپتۇ. مۇشۇنداق قىلسا، شۇنىڭدەك مەسچىتنىڭ ئىچىدە ئەمدى بۇ ئولتۇرۇپتۇ ئەمدى جۇلۇس دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئام ئەمدى. ئولتۇرۇشتا قانداق ئولتۇرغان بولسا، يەككە يېگانە ياكى جامائەت ياكى دۇمبىلاق، ھەممىسى ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى. مۇشۇنداق ئولتۇرۇپ قىلسا مەسچىتنىڭ ئىچىدە بۇ مەسچىتنىڭكى روھىغا ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ؟ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە بىشر ئىبنى مۇپەززەل. بۇ بىشر ئىبنى مۇپەززەل ئۇبەيدۇللادىن رىۋايەت قىلىدۇ. ئۇبەيدۇللا بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سورىدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنبەرنىڭكى ئۈستىدە ئىدى. مانا مىنبەرنىڭ ئۈستىدە بولغان ھالەتتە پەيغەمبەر بىر ئادەم سورىدىكەن، نېمە دەپ سورىدى؟ ما تەرا فى سالاتىل لەيلى. نېمە كۆرىسەن كېچىنىڭكى نامىزىدا؟ يەنى كېچىدە قوپۇپ ئوقۇيدىغان تەھەججۇد نامازدا، يەنى كېچىنىڭكى نامىزىدا نېمە كۆرىسەن؟ يەنى نېمە كۆرىسەن دېسە، سېنىڭ پىكرىڭ نېمە؟ يەنى رەئيىڭ نېمە؟ سېنىڭكى يا ئىلمىڭ نېمە؟ بۇ توغرۇلۇق قانداق ئوقۇيمىز؟ قانچە رەكەتتىن ئوقۇيمىز؟ سەن بۇنىڭغا نېمە دەيسەن؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەسنا، مەسنا. يەنى سالاتۇل لەيلى مەسنا، مەسنا دېدى. مۇبتىدائى مەھزۇفنىڭ خەبىرى بۇ. كېچىنىڭكى نامىزى ئىككى، ئىككىلىكتۇر. يەنى ئىككىلىكتۇر، ئىككىلىكتۇر. مەسنا دېگەن نېمە؟ مەسنا دېگەن ئىسنەين، ئىسنەيندىن نېمە ئۇ؟ يۆتكەلگەن دەيمىز. لەپزى بىر بولسىمۇ، ئۇنىڭكى مەنىسى تەكرار. تەكرار بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ ئۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولىدۇ. يەنى بىز ئوقۇدۇق، يەنى، بىرسى، نېمە ئۇ؟ ئەدىل. ئەدىل بولغان بولدى. ئەدىل بولغاندىكىن ئەدىل، يەنى يۆتكىلىپ چىققان دېگەن گەپ. بۇ نېمىدىن يۆتكىلىپ چىققان؟ يەنى ئىسنەينى، ئىسنەينى ياكى ئىسنانى، ئىسنانى دېگەن، مۇشۇ گەپتىن نېمە قىلدى؟ يۆتكىلىپ چىقىپ، ئۇنى مۇسەننا دەپ، يەنى ئىككى قىلىپ ئوقۇلدى، يەنى ئىككى قىلىندى، تەكرار ئىككى قىلىندى دېگەن نېمىدە بۇ؟ مەنىدە. يەنى كېچىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى رەكەت سانى ئىككى رەكەت، ئىككى رەكەت دەپ مۇشتاقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قاچانكى قورقسا، بىر ئادەم، كېچە ناماز ئوقۇغان ئادەم تاڭ ئېتىشتىن قورقسا، ۋاي ئەمدى تاڭ ئېتىپ كەتكۈدەك دەپ ئىتتىك ئالدىراپ نېمە قىلىپ قالسا، ئوقۇيدۇ، بۇ ئادەم بىر رەكەتنى ئوقۇيدۇ. ئىككى رەكەت ئوقۇماي، بىر رەكەت ئوقۇيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ۋىتىر بولىدۇ. مانا بۇ بىر رەكەت ئۇ ئادەم ئۈچۈن ئانداق بىر نېمەسىنىكى، ئوقۇدى ئۇ ئادەم. يەنى ئاشۇ ئوقۇغان نامىزىغا ئاساسەن، ئاشۇ بىر رەكەت ئوقۇدى، ئەمدى تاڭ ئېتىپ كەتتى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ۋىتىر بولغان بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداقچۇ دېدى دەيدۇ ئەمدى. يەنە جەزمەن، بۇ ئەمدى شۇ ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ گېپى. ۋە جەزمەن پەيغەمبەر بىر دەيتتى، قىلىڭلار سىلەر سىلىنىڭ نامىزىڭلارنىڭكى ئەڭ ئاخىرىنى كېچىدە. كېچىدە ئوقۇيدىغان نامىزىڭنىڭ ئەڭ ئاخىرى مەيلى قانداق ناماز بولسۇن، مەسىلەن، خۇپتەندىن باشقا، مۇشۇ نامازنىڭكى ئاخىرىنىڭكى، ئەڭ ئاخىرقى نامازنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ ۋىتىر قىلىڭلار. ۋىتىرچۇ قىلىڭلار. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نامازنىڭكى ئەڭ ئاخىرى، كېچىنىڭكى ئەڭ ئاخىرىدا ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىنى ۋىتىر قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇيتتى، دەپ، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما مۇشتاقچۇ دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى باب بىلەن بولغان مۇناسىپنىڭكى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنبەرنىڭ ئۈستىدە ئىدى دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرنىڭ ئۈستىدە ئىكەن، قالغان جامائەتنىڭ ئۆزى مىنبەرنىڭ ئەتراپىدا ئەمدى مۇنداق ئولتۇردى يەنى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرنىڭ ئۈستىدە ئۆرە تۇرىدىغان گەپ يا ئولتۇرىدىغان گەپ. قالغان جامائەتنىڭ ئۆزى مىنبەرنىڭكى پەس تەرەپتە نېمە قىلىدۇ؟ ئولتۇرىدۇ ياكى ھالقا ھالەتتە مۇنداق دۇمبىلاقچۇ قاراپ ئەتراپىدىكىلەر مۇنداقچۇ ئولتۇرىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق ئولتۇرسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىپتىكەن دەيدۇ. ئەمدى كېچىدە ئوقۇيدىغان نامازنىڭكى رەكەئەت سانى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسىگە ئاساسەن ئىككىدىن ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ئەپزەل. بۇنىڭدا ئەمدى كېچىدە ئوقۇيدىغان ناماز، ئۇنى ئاساسەن تەھەججۇد دەيدۇ. ئەمدى قازا ناماز ياكى ۋاجىپ نامازدىن باشقا بولغان نامازنىڭ ھەممىسىنى تەھەججۇد، يەنى كېچىدە ئوقۇلىدىغان ناماز، ئۇنىڭكى ئەڭ ئوبدان ۋاقتى مۇشۇ تۈن تەڭدىن يېنىپ تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىق. بۇ ئوبدان ۋاقتى بۇ. چۈنكى ئۇيقۇنى تاشلاپ، ئۇيقۇسىزلىق ھالەتتە قىلىدىغان نامازنىڭ گەپ. بۇ تۈن تەڭدىن كېيىن ئۇيقۇ بەك كېلىدۇ يەنى. بۇنىڭدا ئەمدى بۇ مەزھەپ ئېتىبارى بىلەن، بۇنىڭدا ئىختىلاپ بار. مەيلى قانچە ئوقۇسا بولىدۇ؟ ئىككى رەكەت ئوقۇمدۇ، تۆت رەكەتتىن ئوقۇمدۇ؟ يەنى ئىككى رەكەت ئوقۇپ بىر سالام بېرىپ، ئىككى رەكەت بىر ئوقۇپ سالام بېرىپ ئوقۇمدۇ يا تۆت رەكەتتىمۇ، تۆت رەكەتتىمۇ؟ ئەمدى ئىمام شاپىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىزنىڭ كۆز قارىشىچە، مەيلى كېچىدە ئوقۇلغان نەپلى ناماز بولسۇن، مەيلى كۈندۈز ئوقۇلغان نەپلى ناماز بولسۇن، بۇ نامازنىڭ ئۆزىنى ئىككى رەكەتتىن، ئىككى رەكەتتىن ئوقۇغىنىمىز ئەپزەل دەيدۇ. ئەمما تۆت رەكەت ئوقۇسامۇ بولىدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشىچە، كېچىدە ئوقۇيدىغان نامازنىڭكى ئۆزى تۆت رەكەت ئوقۇش. يەنى تۆت رەكەت ئوقۇپ، ئاندىن كېيىن بىر سالام بېرىپ، يەنە تۆت رەكەت ئوقۇپ، بۇنداق قىلغىنىمىز نېمە ئەپزەل دەپ ئىمام ئەزەمچۇ مۇشتاق دەيدۇ. بۇ ئىمام ئەزەمنىڭ مۇشتاق دېگىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە باشقا نېمىلىرى بار، ھەدىسى بار. شۇ ھەدىسكە ئاساسەنچۇ ئاشتاقچۇ دېدى. ئەمدى دېگەندىكى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇ نەپلى ئىبادەتنىڭكى ئۆزىدە ئىككى رەكەتنى ئوقۇيمىزمۇ، تۆت رەكەتنى ئوقۇيمىزمۇ، ئۆزىمىزنىڭ ئىختىيارى. ئەمما بىز مەزھەپكە ئاساسەن نېمە قىلىمىز دېسەك، ئەمدى ئۇ ئىمام ئەزەمنىڭ ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىغا قاراپ ئاشتاق دېگەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ھەنىپىي مەزھەپتە دېگەن بولغاندىكىن تەئەسسۇپ قىلمىغان ئاساستا، ئۇ چاغدا ئۇنى ئوقۇساقمۇچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى كېچىدە ئوقۇغان ناماز، ئەگەر ئامال بولسا، بۇ يەردە ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى مانا كېچىدە ئوقۇيدىغان نامىزىڭنىڭكى ئەڭ ئاخىرىنى ۋىتىر قىلىڭلار دېدى. ئەمدى ۋىتىر. بۇ يەردە ئەمدى بۇ يەردە، ئەگەر تاڭ ئېتىشتىن قورقۇپ قالساڭ، بىر رەكەت، سەن بىر رەكەت ئوقۇ دېدى. ئەمدى بىر رەكەت ئوقۇش، قالغان مەزھەپلەرنىڭكى نېمىگە ئاساسەن، بۇ نېمە ئۇ؟ ۋىتىر دېگەن ناماز تاغ دېگەن گەپ بولىدۇ. تاغ ناماز دېگەن بولغاندىكى، تاغ ناماز دېگەن گەپ بىر رەكەت دېگەن گەپ. بىر رەكەت دېگەن بولغاندىكى، بەزى ئالىملار، ۋىتىر نامىزى شۇ بىر رەكەت بولدى يالغۇز. ئۇنىڭغا قارىتا ئۇنىڭدىكى ئالدىدا ئىككى رەكەت ئوقۇيدۇ. ئىككى رەكەت ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن سالام بېرىپ، يەنە بىر رەكەتنى ئوقۇيدۇ دەيدۇ ئىمام مالىك قاتارلىق ئالىملار. بۇنىڭ بىلەن ۋىتىر ناماز بۇنىڭ بىلەن تامام بولىدۇ. يەنى ئادا بولىدۇ. ئەمدى ئىمام شاپىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشى ۋىتىر نامازنىڭ ئۆزى بىر رەكەت بولىدۇ دەيدۇ. بىر رەكەت ئوقۇساق بولدى، ئىككى رەكەت بولمايدۇ. يا ئۈچ رەكەت دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭ ئۆزىدە ئۈچ رەكەت، يەنى ئىككى رەكەتنى ئوقۇپ، بىر ئەتتەھىيات ئوقۇپ قوپۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى رەكەتنى ئوقۇپ، ئاندىن كېيىن سالام بېرىمىز. مانا بۇ ئۈچ رەكەتلىك ئوقۇلغان نامازنىڭكى ئۆزىنى بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى ۋىتىر نامىزى دەيمىز ئەمدى. شۇڭا ئۈچ رەكەت نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. ئەمدى بۇ ئۈچ رەكەت ئوقۇيمىز، بۇ ۋىتىر بولدى. چۈنكى ۋىتىر دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ تاغ ناماز دېگەن گەپ. يەنى ئۈچ رەكەت ئوقۇسىمۇ تاغ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان، مەن ئائىشەم قاتارلىق مۇشۇنداق ساھابىلەرنىڭكى، مانا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ رەكەتمۇ ئوقۇغان، مۇشۇنىڭغا بۇيرۇغان، مۇشۇنىڭغا ئوقۇغان دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. بىز شۇ ھەدىسنى تۇتۇپ، بىز قانداق قىلىمىز؟ ھەنىفىي مەزھەپتىكىلەرنىڭكى نېمىسى ئۈچ رەكەتچە ئوقۇيمىز. بۇ يەردە ئەمدى سەھىھ بۇخارىيدا باركەن. ھە، مەيلى، سەھىھ بۇخارىيدا بار. ئەگەر ئۇنداق ئوقۇسىڭىزمۇ بولىدۇ. ئەمما مانداق، يەنى ئۈچ رەكەتنى ئوقۇپ، بىر سالام بېرىپ، ۋىتىر نامىزىنى ئۈچ رەكەت ئوقۇسىڭىزمۇ نېمە؟ ئۇمۇ دۇرۇس. ئۇنىڭدىنمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ توغرىلىقمۇ رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىس بار. بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا بىر مۇجتەھىد، بىر ئالىمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يالغۇز پىكرى ۋە ئەقلىي تەپەككۇرىگە ئاساسەن، بۇ ھەدىسنى ئاساس قىلماستىنلا ياكى قۇرئاننى ئاساس قىلماستىن دېمەيدۇ. جەزمەن يا قۇرئاندا ياكى بولمايدۇ ھەدىستە، ھەدىسلەرنى ھەممىمىزگە مەلۇم، پەقەت ھەدىسنىڭ ئۆزى سەھىھ بۇخارىي ئەمەس، سەھىھ مۇسلىم، تىرمىزى، ئەبۇ داۋۇد دېگەنلىدەك، ئىبن ماجە، ئەھمەد، مۇسنەد ئەھمەد، مۇۋەتتا ئىبن مالىك دېگەنلىدەك، ئىمام تاھاۋىنىڭكى ۋە تاپارانى دېگەنلىدەك، مۇستەدرەك دېگەنلىدەك، مۇشتاق 20 نەچچە دانە بۇخارىيغا ئوخشىغان مۇھەددىس ئالىملار يازغان ئاشۇنداق ھەدىس بار. شۇ ھەدىسنىڭكى ھەممىسى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەدىس. ئەمدى بەزىلەر بۇخارىيغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇخارىي ئەڭ يۇقىرىسى. يەنى شۇ بۇخارىينىڭكى ئەڭ يۇقىرىسى دېدۇق ئەمدى ھەدىسنىڭ ئۆزىدە. يەنە ئۇنىڭدىن باشقا، يەنە بۇخارىيغا ئوخشايدىغان ھەدىسنىڭكى سىھھەت جەھەتتە يەنە ئاشۇنداق ساغلام نېمە بار؟ ھەدىس بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىسنىڭ ھەممىسى مۇشۇ دېمەيمىز ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭغا قارىتا باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايەت قىپتىكەن، ئۇ سەل نېمىراق، ھەممىسى ئۇنداق بولمايدۇ. شۇنىڭ ئىچىدە، مەسىلەن، تىرمىزى، ئەبۇ داۋۇد قاتارلىق باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابلىرىنىڭكى ئۆزى، بۇ كىتابنىڭكى ئۆزىدە 90% ئەتراپىدىكى ھەدىس سەھىھ. بۇنىڭدا ئۆلىمالار قىلغان. ئەمما ئۇنىڭكى يا 10% يا بىر قانچە پىرسەنت چىقىشى مۇمكىن. بۇنىڭ ئىچىدە يا زەئىپ، ياكى بولمايدۇ نېمە، ياكى مۇئەللەل، ياكى مەلۇل دەيدۇ، ياكى مۇنقەتى بولغان ئاشتاق نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. بۇ ئاللىماقاچان بۇنى ئۆلىمالىرىمىز شۇ بۇرۇن تارتىپ ئۇنى بەكىتىپ، مانا بۇ مۇھەددىس ئالىملارنىڭ سەھىھ ھەدىسى ماۋۇ دەپ، ھەتتاكى مەۋزۇ بولغان ھەدىسنىڭكى ئۆزى ماۋۇ دەپ، ئىبنى جەۋزى قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى ئاللىماقاچان، مۇھەددىس ئالىملار بۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولدى. بىز ئەمدى ئوقۇغان ۋاقىت ئۆزىدە شۇڭا بۇ كىتابنى قاراپ، ھەدىسنىڭ نېمىسىگە، ما قانداق ھەدىس دەپ، ئۇنى ئاللىماقاچان ئۇنى بەكىتىپچۇ بولدى. ئەمدى كىچىككىنە بىر ھەدىسنىڭكى سەۋەبىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىسنىڭ نېمىسى، مانا ھەممىسى ئا كىتاب مانداق، ما كىتاب ئانداق دېسەكچۇ بولمايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھەمماد، ھەمماد بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەردىن. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇۋاتىتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇغاندىن كېيىن قالغان ئادەملەر نېمە قىلىدۇ؟ ئولتۇرىدۇ، يەنى ئەتراپىدا ھەم ھالقا بولۇپ. شۇڭا دېدى ئۇ ئادەم، قانداق كېچىدە ئوقۇيدىغان نامازنىڭكى شەكلى قانداق؟ يا ئۈچ رەكەتمۇ، يا تۆت رەكەتمۇ، يا بىر رەكەتمۇ دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كېچىدە ئوقۇيدىغان نامازنىڭكى شەكلى ئىككى رەكەتتۇر، ئىككى رەكەتتۇر. يەنى ئىككىدىن، ئىككىدىن ئوقۇيسىز. قاچانكى قورقساڭ سەن تاڭ ئېتىشتىن، ئەمدى ئىككى رەكەت ئوقۇپ قوي، تاڭ ئېتىپ كېتىدۇ دەپ ئۇ چاغدا قورقساڭ، سەن ۋىتىر قىلغىنسەن بىر رەكەتنى. يەنى بىر رەكەت ۋىتىرچۇ ئوقۇ. ئۇ چاغدا ۋىتىر بولىدۇ بۇ بىر رەكەت سەن ئۈچۈن. مانا ئاندا بىر نېمەسى جەزمەن نېمە قىلىپ بولىدۇ، ئوقۇدۇڭ. مانا سەن ئوقۇغان بولساڭ، ئۇ چاغدا ئاش بىر رەكەتنىڭ ئۆزى ساڭا نىسبەتەن نېمە بولىدۇ؟ ۋىتىرچۇ بولىدۇ، دېدى. ئەمدى مانا مۇشۇ تۆۋەندە كېلىدۇ، ھەم مۇشۇ ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، شۇڭا بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭ ئۆزىدە سالات ۋىتىرنىڭكى ئۆزى، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ۋاجىپ دەپچۇ قارايمىز. ئەمدى قالغان مۇھەددىس ئالىملار ۋىتىر نامازنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى سۈننەت، قالغان سۈننەت نامازغا ئوخشاش سۈننەت دەيدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن نامازنى قازا بولۇپ كەتكەن بولسا، ئوقۇيالماي قېلىپ قالغان بولسا، بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە ۋىتىر دېگەن ۋاجىپ بولغاندىن كېيىن، يەنى سۈننەتتىن يۇقىرى، پەرزدىن سەل تۆۋەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنى قازاسىنى قىلىدۇ. شۇ دەيدۇ، ۋاجىپ بولۇشى ئېتىبارى بىلەن. ئەمما سۈننەت بولۇشى ئېتىبارى بىلەن قالغان مەزھەپتىكىلەر بۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى قازاسى قىلمايمىز. مەسىلەن، قازا بولۇپ كېتىپ قالدى، مەسىلەن، خۇپتەن نامازنىڭ ئۆزى بۇ دەپچۇ قارايدۇ. دېدى ۋەلىد ئىبنى كەسىر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا، شۇنداق دەپكى جەزمەن ئىبن ئۆمەر، ھەدىس بايان قىلىپ بەردى ئۇلارغا، شۇنداق دەپكى جەزمەن بىر ئادەم توۋلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى توۋلىدى، ۋاھالۇكى ئۇ ئادەم مەسچىتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە ئىدى. يەنى مەسچىتتىكى ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم توۋلىغانتى دەيدۇ. يەنى مەسچىتنىڭ ئىچىدە توۋلىغانتى دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مەسچىتنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇردى، ئۇ ئادەممۇ ئولتۇردى ياكى نېمە قىلدى دېگەن گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلىتتى دەپ، مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىسھاق ئىبن ئابدۇللا ئىبن ئەبى تەلھەدىن. شۇنداق دەپكى، جەزمەن ئەبا مۇررە. ئەقىل ئىبن ئەبى تالىپنىڭكى ئازاد يار بولغان مۇررە خەۋەر بەردى. بۇ ئەبا مۇررە، شۇ، نېمىگە، ئىسھاق دېگەن ئادەمگە ئەبى ۋاقىد لەيسىدىن. دېدى ئەبۇ ۋاقىد لەيسى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسچىتتە ئىدى. يەنى مەسچىتتە نېمە ئىش ئىدى؟ مەسچىتتە ئولتۇردى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلىپ كەلدى ئۈچ نەپەر، ئۈچ ئادەم، ئالدىنى قىلىپ كەلدى. يەنى ئۈچ ئادەم، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىرىپ مەسچىتكە كىرىپتۇ ئەمدى. ھەممىسى شۇنداق ئولتۇرساق دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، ئالدىنى قىلدى ئىككى ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدى. بار يېرىگە كەلدى مەجلىسكە. ۋە كەتتى، يەنە بىر ئادەم ئۇ يەرگە كەلمەي باشقا يەرگە كەتتى. ئەمما شۇ ئىككىسىنىڭ بىرسى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىما؟ شۇ ئىككىسىنىڭ بىرسى كۆردى، ئۇ بىرسى بىر بوشلۇقنى، بىر پۇرجەتۇن دەينە تۆشۈك، يەنى بوشلۇقنى. شۇڭا بۇ ئادەم بۇ يەرگە كېلىپ ئولتۇردى. ئەمما يەنە بىر ئادەم كېلىپ ئولتۇردى، بۇ ئادەم ئۇ ئولتۇرغان جامائەتنىڭ ئارقىسىدا ئولتۇردى. ئارقىسىدا نېمە قىلدى؟ ئولتۇردى. ئارقىسىدا ئولتۇرغاندىن كېيىن، بوشلۇق يەر تۇرسىمۇ، ئۇ يەردە مۇنداق دەپ يېقىن مۇنداق قاتاردا تۇرماي، سەل كەينىدە ئولتۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا تۈگىتىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى دەيدىغان گېپىنى، ئاشۇنداق قىلىپ تۈگىتىۋىدى، دېدى پەيغەمبەر. خەۋەر بەرمەيمەن مەن سىلىگە، ئۈچ ئادەمنىڭكى ئەھۋالى قانداق بولغانىنى مەن خەۋەر بېرەيمۇ؟ دېدى. دەپ، ئەمما بۇ ئۈچ ئادەمنىڭكى بىرسى مانا ئاللاغا نېمە قىلدى؟ قايتتى. مانا ئاللاغا نېمە قىلدى؟ قايتتى. ئەمدى ئىككى ئادەمنىڭكى بىرسى ئاللا تەرەپكە ئورۇن تۇتتى. يەنى ئاللا تائالانىڭكى رەھمىتى چۈشىدىغان ئىشنىچۇ قىلدى. قانداق قىلدى؟ يەنى ئاشۇ ئادەم، ئىككى ئادەمنىڭكى بىرىنىڭكى ئۆزى، ئاللا تائالا تەرەپكە قىلىپ، يەنى ئاشۇ مەجلىستە ئولتۇرغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەتراپىدا ھالقا بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاشۇ بوشلۇق يەرنى تېپىپ، بوشلۇق يەرنى تېپىش ئارقىلىق ئۇ بوشلۇقنى تولدۇرۇپ، ھەم ئاڭ گەپ قىلىۋاتقان ئادەمگە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېقىن ئولتۇرىمەن دەپ تەرتىپ بىلەن مۇنداق ئولتۇرۇشنىڭكى يۈزىنى قىلدى. نېمىشقا؟ چۈنكى جامائەتنىڭكى شەكىل جەھەتتە بولسىمۇ، جامائەتنىڭكى ئىچىدە بولۇپ، جامائەتنىڭكى ئىچىدىكى ئاش بەزى بىر بوشلۇق يەرنى تولدۇرۇپ، ئۇنىڭغا رەسمىي قېتىلغان بولسا، ئاللانىڭكى رەھمىتى جامائەتكە بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللانىڭ رەھمىتى چۈشىدىغان يەرگە نېمە بولدى؟ ئۇ ئادەم مانا مۇشتاقچۇ بولدى. ئانداق بولغاندىن كېيىن، بولدى. شۇنىڭ بىلەن ئورۇن بەردى بۇ كىشىگە ئاللا تائالا. ئاۋا يۇئۋى ئىۋائەن دەيدۇ، يەنى ئورۇن بەردى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئاللا تائالاغا يېقىن بولغاندىن كېيىن، يەنى ئاللا تائالانىڭ رەھمىتى چۈشكەن يەرگە، ئىشنى قىلىپ، ئۇ يەردە ئولتۇرغاندىن كېيىن، بۇنىڭكى مۇكاپاتىغا قارىتا ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئەمىلىنى قوبۇل قىلىپ، ئۇنىڭغا ئەجرى ئەزىمچۇ بەردى. يەنى ئورۇن بەردى دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ ئاللا ئۇ ئادەمنىڭكى ئاش قىلغان ئىشىنى قوبۇل قىلىپ، رازىچۇ بولدى. بۇنىڭغا قارىتا مۇكاپات، ساۋابچۇ بەردى دېگەنچۇ مەنىدە بولىدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا بۇ ئادەمگە، ئورۇن بەردى دېگەن گەپ، يەنى مۇقابىل دەيمىز. ئانى مۇقابىل بولغاندىن كېيىن ئۇنىڭكى مەنىسى مۇنداق، ئېيتىلىدۇ ئەمدى. ئەمما يەنە بىرسى قوپۇپ، يەنى ئىككى ئادەمنىڭ بىرسى، ئاز بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلمىدى، ئۈچ ئادەمنى زادى ئۇ ئاللانى خالىمىدى، بۇ نېمە ئىشىم بار مېنىڭكى ئۇنداق گەپ بىلەن دەۋەردى دېگەندەك ھازىر دەيلى ئەمدى. ئوشا بولدى. كەلگەندىن كېيىنكى ئەھۋالدىكى ئىككى ئادەمنىڭكى ئەھۋالىنىڭ بىرسىچۇ مۇشۇ بولدى. ئەمما ئىككىنچىسى، ئەمما يەنە بىرسى بولغان بولسا، يەنى ئۈچىنچىسى دەيدىكى ئاخىرىدا. ئەمما يەنە بىر ئادەم بولغان بولسا، پەس ھايا قىلدى بۇ ئادەم. يەنى ئۇ ئادەم نېمە قىلدى؟ مەن سەپنىڭ ئالدىدا تۇرماي، گەپ قىلىدىغان يا ئىمام ياكى ۋەز ئېيتقان، تەبلىغ قىلغان ئادەم قېشىدا تۇرماي دەپ، ھايا قىلىمەن دەپ ئۆزىنىڭكى بۇ ھېلىقى ما يەردىكى ھايانىڭكى ئۆزى لۇغەت مەنىسىدىكى ھايا. ئۇ لۇغەت مەنىسى بار، شەرئىي مەنىدىكى ھاياچۇ ئەمەس. شەرئىي مەنىدىكى ھايا نېمە؟ شەرئىي مەنىدىكى ھايا، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، شۇنى ھېچقانداق تەپ تارتماستىن جاراڭلىق ھالەتتە قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ھايا بولىدۇ. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدە، مېنى بىرلىشىڭلار، جامائەت بولۇڭلار، يىم بولۇڭلار، ئىتتىپاق بولۇڭلار دېگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭ ئۆزىمۇ چەتتە تۇرۇپ، مۇنداق نېمە قىلماستىن، جەزمەن ئاشۇ قىلىش، بۇ ھايا، يەنى ئىمان بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئەسلى ھايا بۇ. ئەمدى بۇ يەردە ھايا قىلدى دېگەن گەپ، يەنى بۇ ئادەم جامائەتنىڭ ئىچىگە كىرىشتىن، بۇ ئادەم ئۆزىنى تارتتى. يەنى جىسمانىي ۋە روھىي تەرەپتىن بولغان ئاجىزلىقنىڭ سەۋەبىدىن بۇ ئادەم سىرتتا تۇرۇۋالدى. جامائەتنىڭ ئىچىگە قوشۇلمىدى. قوشۇلمىغاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمنى نېمە قىلدى؟ ھايا قىلدى. يەنى ھايا قىلدى دېگەن گەپ، بىر ئادەم بىر نەرسە ھايا قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزى ئۇ ئادەمنىڭ قېشىدا تۇرمايدۇ، يىراقلىشىپ كېتىدۇ. يەنى ئاللا تائالا بۇ ئادەمدىن يىراقلاشتىكى، ئۇ ئادەمگە ئاللا تائالا مېنى رەھمەت قىلىمەن، رازى بولىمەن، قوبۇل قىلىمەن ئەمىلىڭنى دېگەن ئىشتىنچۇ ئۇنىڭدىن قىلمىدى. يەنى ئۇنىچۇ بەرمىدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمما يەنە بىر ئادەم، يەنى ئۈچ ئادەمنىڭكى بىرىگە كەلسەك، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەپ كەلمىدى يا مۇنداق مەجلىس تەبلىغ قىلىۋاتقان يەرنىڭ ئۆزىگە. شۇنىڭ بىلەن يۈز ئۆرۈدى بۇ ئادەم. ئۇ يەرگە كېلىپ نېمە قىلدى؟ يۈز ئۆرۈدى، ياقا، مېنىڭ نېمە ئىشىم ئۇ زىكىر تەس دەۋېرىپ دەپ، ئۆزى باشقا يەرگە ئولتۇرۇپ كەتتى. شۇنىڭ بىلەن ئاللا تائالامۇ بۇ ئادەمنى يۈز ئۆرۈدى. ئاللا تائالا بۇ ئادەمنى يۈز ئۆرۈدىكى، ئاللا تائالانىڭ بېرىدىغان رەھمەت، مەغپىرەت ۋە ھاكازا كىشىنىڭكى ئۆزىنى بۇ ئادەمگىچۇ قىلمىدى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى مانا بۇنىڭكى ھەممىسى مەسچىتنىڭ ئىچىدە بولۇقلۇق. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم ئولتۇرۇقلۇق قالغان جامائەتلەرمۇ ساھابىلەرمۇ مۇشۇنداق ئولتۇرغان. ئولتۇرغان بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ مەجلىسنىڭ شەكلى مۇشتاقچۇ بولغان. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدىكى قانداق ئىشلار بولۇش بولسۇن، ئاساسەن نېمىنى ئاساس قىلىدۇ؟ بىرلىك ۋە باراۋەرلىك ۋە جامائەتلىشىشنى. بۇ يەردە جامائەت دېگەن گەپ، ھازىر مانا لۇغەت مەنىسىدىكى، ئىستىلاھ مەنىسىدىكى جامائەت ئەمەس. يەنى جەمئىي بولغان، ئىتتىپاقلاشقان جامائەت، يەنى توپلاشقان توپلۇمنىڭكى ئىچىگە كىرىشنى ئاساسچۇ قىلىدۇ. شۇنىڭ ئىچىدە تۇرۇشنى. چۈنكى ئاللا تائالانىڭكى رەھمىتى ۋە ئاللا تائالانىڭ ياردىمى ھەم ھىدايەت جامائەتكە بولىدۇ. بۇ ھەرگىز نېمىگە بولمايدۇ؟ پەردكە بولمايدۇ. يەنى شەخسىي ئۇنى يەڭگە، يەنى پارچىلىنىپ، يەككە يېگانە مۇنداق سىرتتا تۇرۇۋالغان ئادەمگە ئاللانىڭ رەھمىتى بۇنىڭغىچۇ بولمايدۇ. ئەمدى ئۇ يەردە جامائەت قىلىش نېمە يوق، ئەمما جامائەتنىڭكى نېمىسى بار، ئەمما ئۇ يەرگە كېلەلمەيدۇ، يا يىراقتا، ئۇ بىر ئۆزۈر. ئەمما روھى، پىكرى، خىيالى ۋە ئۇ ھېلىقى ئىشنى قانداق قىلسا قىلا بولىدۇ دەپ ئويلاش جەھەتتە جامائەت بىلەن بىللە بولىدۇ. جامائەتنىڭ ئىچىدە بولىدۇ، جامائەتنىڭ مەنپەئەتىدە بولىدۇ، جامائەتنى تەرەققىي قىلىش، بىرلىك ۋە بىر يەرگە توپلىشىش ۋە كوللېكتىپ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ ئاساس قىلىپ ئويلايدۇ. مانا بۇ جامائەت نېمە جامائەت؟ يەنى بۇ قۇرئانى كەرىمنى، ھەدىسى رەسۇلۇللانى ئاساس قىلغان. مانا بۇ ھەدىسى رەسۇلۇللا قۇرئانى كەرىمنى ئاساس قىلغان بولغاندىكىن، بۇ نېمە جامائەت بولىدۇ؟ ئەھلى ئىلمىنىڭكى، مانا ئەھلى ئىلمى بولغان، مانا قۇرئاننى، ھەدىسنى بىلىدىغان مۇشۇ ئۆلىمالار، يەنى ئەھلى ئىلمىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ جامائەت بولغان بولىدۇ. يەنى شۇنىڭ ئەتراپى ئۇيۇشقان بۇنىڭغا ئاللانىڭ ياردىمى كېلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ھىدايەت بۇنىڭ ئۈستىدە بولىدۇ. ئاللا بۇنىڭغا ياردەم قىلىدۇ. ئەمما بۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى باشقا بولغان بىر توپلىشىشى باركەن. مەسىلەن، ھازىر توپلاش دېگەن بىر يەر مۇنداق ئەمەس، روھىي تەرەپتىن، پىكرىي تەرەپتىن توپلىشىش. ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە. مانا، قۇرئاننى ئاساس قىلمىغان، مانا، ھەدىس رەسۇلۇللانى ئاساس قىلمىغان، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا قىلىپ، مانا، بۇنى ئاساس تۇتۇپ قىلمىغان، بۇنداق بىر توپلىشىش بولغان بولسا، بۇ توپلىشىشنىڭكى ئۆزى، ھەرقانچە مەن مۇسۇلمان دېسىمۇ، ھەرقانچە مەن نېمە دېسىمۇ، باشقا بىر پىكىر، باشقا بىر نىزام، باشقا بىر چۈشەنچىنى ئاساس قىلغان بىر توپلۇم بولغان بولسا، توپلاشقان بىر يەر كىشىلەر بولغان بولسا، بۇلارغا ئاللانىڭكى رەھمىتى چۈشمەيدۇ. ئاللانىڭ ياردىمى بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ئاپەت. بۇ ئاپەت. قۇرئانى كەرىمنى ئاساس قىلغان، ھەدىس رەسۇلۇللانى ئاساس قىلغان بىر توپلۇم، كوللېكتىپ بولغان يەرنىڭكى ئۆزىدە ئەسلى بۇ يەردىچۇ بولۇشچۇ كېرەك. مانا بۇ ئىشىمىزنىڭكى مۇشۇنداق تەرەققىي قىلماي، مۇشۇنداق كۈندىن كۈنگە مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزى ھەم ھېچ بولمىغان ئارىلىقى ئىلگىرىلىمەسنىڭ ئۆزى، بىز ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك مۇسۇلمان. مۇسۇلمان بولغاندىكىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزغا قانداق قىلىشىمىز كېرەك؟ قانداقكى بىزنىڭكى ئاغزىمىزدا ۋە بەزى ئەمەللىرىمىزنىڭ ئۆزى شۇنداق كىرگەندەك، مەسىلەن، ئاغزىمىزدا لا ئىلاھە ئىللاللا دېدۇق، بەزى ئەمەللەر نامازنى بەزىدە ئوقۇدۇق، بەزىدە ئوقۇمىدۇق. يا بەزى بىر بايرام نامىزى مۇنداق ئوقۇپ قويما، مۇسۇلمان دەپ قويدۇق. مانا مۇشۇنداق كىرگەندەك بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ، مانا ئەسلى ھەممىسى كىرىش كېرەك. مۇشۇنداق كىرگەندىمۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى پىكرى، خىيالى، سىستېم، نىزام، مانا داۋا مەسىلىسىگە ئۆزىدىمۇ پۈتۈنلەي قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا بۇنىڭغا نېمە دەيدۇ؟ چۈشەنچە مەسىلىسىنى ئۆزىمۇ ئاشتاق نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا كىرىشچۇ كېرەك. بۇ ئاندىن كېيىن پىكرىي تەرەپتىن نېمە بولىدۇ؟ مانا پىكرى ھەم چۈشەنچە تەرەپتىن، ھەم ئېتىقادى تەرەپتىن، ھەم بۇنى ھېلىقى سىستېما تەرەپتىن، ھەم ئىدېئولوگىيە تەرەپتىن بىرلەشكەن بولىدۇ. بۇ ھەقىقىي نېمە بولغان بولىدۇ؟ بىرلىك ۋە كوللېكتىپلاشقان جامائەت بولىدۇ. يېڭى زاماننىڭكى ئۆزىدە، مەسىلەن پارتىيە دېمىسەكمۇ ئەمدى، يەنى بۇ ئاساسىي تەشكىلىي جەھەتتىكى بولغان نەرسىچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ جامائەتتە كۆپ سانلىق كىشىلەرنىڭكى ئۆزىدىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئايرىپ قېلىشقا بولمايدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باشقا ھەدىسىدە، كىمكى بىر يالغۇز قېلىپ قالغان بولسا جامائەتكە، مەن پەززە دەپ ھەدىس بار مەزمۇندا. بىر ئادەمنىڭ ئۆزى جامائەت، كوللېكتىپ، جامائەتلەشكەن، جامائەتنىڭكى ئۆزىدىن يالغۇز ئايرىلىپ كەپتۇ. ئايرىلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، دوزاختىمۇ يالغۇز قالىدۇ. ھەتتاكى ما دۇنيادىمۇ ئاللا تائالانىڭ رەھمىتىدىن يىراق بولۇپ، ھاكازا بولۇپ، مۇنداق قىلىپ قالغاندىن باشقا، دوزاختىمۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى يالغۇز قېلىپ، ئاشۇ قىينىلىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇ پارچىلىنىشنىڭكى ئۆزى، بىرلىككە كەلمەسلىكنىڭ ئۆزى ئەڭ ئېغىر نېمە؟ جىنايەت. يەنى بۇ ھەدىستىكى ما بابتا بولغان رىۋايەتنىڭكى ئۆزىچۇ مۇشۇ ئەمدى. يەنى ئالاقىسى بۇنى ئاساس قىلىدۇ. بابۇل ئىستىلقائى فىل مەسجىدى ۋە مەددىر رىجلى. بۇ ئوڭدانسىز يېتىشنىڭكى بابىدۇر مەسچىتتە. ۋە پۇتنى سوزۇشنىڭكى بابىدۇر، دەيدۇ. يەنى بىر ئادەم مەسچىتتە ئوڭدانسىز مۇنداق پۇتىنى سوزۇپ، مۇنداق ياتسا مەسچىتنىڭ ئىچىدە دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە، بۇ كىشى بولسا مالىكتىن، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئابباد ئىبن تەمىمدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭكى تاغىسىدىن. شۇنداق دەپكى، جەزمەن بۇ تاغىسى كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئوڭدانسىز ياتقانلىقىنى كۆردى مەسچىتتە. ئىستەلقا، يەستەلقى، ئىستىلقائەن. ئەسلى لەقىيە، يەلقا دېگەن ئۇچقاچ دېگەن گەپ، ئەلقا يولقى تاشلىدى، ئىستەلقا، يەستەلقى ئوڭدانسىز ئۆزىنى تاشلاپ، مۇنداق پۇتىنى ئۇزىتىپ ياتتى دېگەن گەپ. شۇ قويغۇچى بولغان ھالەتتە ئۆزىنىڭكى ئىككى پۇتىنىڭكى بىرىنى يەنە بىرسى قويغۇچى بولغان ھالەتتە ياتقان، ئوڭدانسىز ياتقانلىقىنى نېمە قىلدى؟ كۆردى. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق كۆرگەندىن كېيىن بۇنداق يېتىشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ گەپنىڭكى ئۆزىنى دېيىشى ئىمام بۇخارىينىڭكى بۇ گەپنى ئالاھىدە تەكىتلەپ، بەزى ئىنسانلارنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئەر كىشىنىڭكى ئۆزى مۇنداق بىر پۇتىنى سوزۇپ، ئوڭدانسىز ياتسىچۇ بولمايدۇ دەيدىغان بىر چۈشەنچە باركەن. شۇ چۈشەنچىگە ئاساسەن، ئىمام بۇخارىي بۇ يەردە بىر بابنى قويۇپ، ئاندىن كېيىن بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭمۇ بۇنداق بىر ياتقانلىقىنى ھەدىسىنى كەلتۈردى. نېمىشقا؟ چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق ياتسا بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بەزى مەكرۇھ ياكى بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن. چۈنكى ئۇنداق ياتقان ۋاقىت ئۆزىدە پۇتىنى سوزۇپ، ئۆزى تاشلاپ، مۇنداق ياتقان ۋاقىتتا ئۆرەت ئاشكارا بولۇپ قالىدۇ. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدىكى كىيىملەرنىڭ ئۆزى ئەنە ھازىرقى دەۋردىكى ھەممىسى تىكىپ بۇنداق ئەمەس. ياكى لاتتا بىر نەرسىكەن، رىدا ئەنە بىر نەرسە ئاپىرىپ مۇنداقلا يېپىپلا كىيىدىغان مۇنداق كىيىم. ئەگەر ئۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ۋاقىتتا ئۆرەت بولغان جايلارنىڭكى ئۆزىچۇ ئېچىلىپ قالىدۇ. ئېچىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇڭا بۇ بولمايدۇ دەپ باشقا بىر ھەدىس نېمىگە ئاساسەن بۇ مەكرۇھ دېيىشلىك. ئەمما ئەگەر ئۇ كىيىمنىڭ ئۆزى ئۆرەت جايىنى يېپىپ مۇنداق قىلىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق ياتسا نېمە ئۇ دۇرۇس. يەنى ئىمام بۇخارىينىڭ دېگىنىچۇ بۇ. بابۇل مەسجىدى يەكۇنۇ فىت تەرىقى مىن غەيرى زەرەرىن بىنناسى. بۇ بىر بابتۇر. مەسچىت بولىدۇ، ئۇ مەسچىت يولدا بولىدۇ، زەرەر قىلماستىن ئىنسانلارغا. يەنى ئىنسانلارغا بىر زەرەر قىلمىغان بولسا، يولغا بىر مەسچىت سالسا ياكى يولدا ئۇ ئادەم سەجدە قىلىدىغان يەرنى قىلسا، ئۇ چاغدا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. يەنى مەسچىتنىڭ ئۆزىنى ئومۇمىي مۇسۇلمان خەلقىگە مېنىڭكى مەنپەئەت ئېلىۋاتقان، ئۇلارغا زەرەر يەتكۈزمىگەن، مەسىلەن، يولدەك، ئاشۇنداق يەرنىڭكى ئۆزىگە مەسچىت ياسىساق ياكى مەسچىتتە جامائەتلەپ ناماز ئوقۇساق، ياكى بولمايدۇ، سەجدە قىلغان جاي تۇتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولامدۇ، بولمامدۇ؟ چۈنكى يول دېگەن ئاشۇ يەردىكى ئۆتىدىغان، ئاشۇ يەردىكى ئۆيى بار كىشىلەرنىڭكى ئومۇمىي نېمە؟ خەلقنىڭكى مۈلكى. مۈلك بولغاندىن كېيىن ئۇ يەرنى توسۇۋېلىشقا بولمايدۇ. ئۇنى زەرەر يەتكۈزۈپ، چۈنكى توسۇۋالغان يولنى ئەتتى دېگەن ئۇ ئادەم ماڭالمايدۇ، ئۆزىنىڭ ئېھتىياجى قامدىيالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق بىر مەسچىتتەك ياكى باشقا بىر نەرسىدەك ئاشۇنداق بىر نەرسە سېلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئەگەر زەرەر يەتكۈزمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرگە مەسچىت سالساق، مەسىلەن، يولنىڭكى ئىككى تەرىپىگە ياكى يولنىڭ كىچىككىنە بىر يېرىگە، ئۆتۈشكە مۇنداق بىر زەرەر يەتكۈزمەي، ئىككى تەرەپتە ياكى مۇنداق ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىتتەك ئاشتاق ئۇلۇغ نەرسىنى سالساقمۇچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ۋە بۇ گەپنىڭ ئۆزىگە قايىل بولدى ئىمام ھەسەن ۋە ئەييۇب ۋە ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيلەر. مانا ئاشۇ يوللارنىڭكى ئۆزىگە مەسچىت سالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەسچىت يولدا ئۆتكەن ئادەمگە زەرەر يەتكۈزمەيدىكەن، زىيان يەتكۈزمەيدىكەن، يا توسۇپ قالمايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىت سالساقچۇ نېمە دەيدۇ؟ بولىدۇ. زۆرۈركەن ئۇ چاغنىڭ ئۆزىدە، باشقا يەر يوق. چۈنكى ئۇ يەردە باشقا يەر يوق، ھەممىسى بەرمەيدىكەن. ئۇ يەردە ئادەم جىق، ئادەم جىق بولغاندىن كېيىن، باشقا يەرگە سالدى دېسەك، ئۇ چاغ يىراق، ئادەم كەلمەيدۇ. ئۇنداق بولغان ئادەم بار يەرگە سالىدىغان نەرسە مەسچىتنى. ئۇنداق زۆرۈر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا زەرەر يەتكۈزمىسە، ئۇ ئۆتىدىغان ئادەمگە بولىدۇ دەپ ئۈچ ئىمام مۇشتاقچۇ قاراپتۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن بۇكەير، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ئۇقەيلدىن. ئۇقەيل بولسا ئىبن شىھاب رەھىمەھۇللادىن، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت ئىبن زۇبەير شۇنداق دەپكى، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى ئىدى. دېدى ئائىشە، مەن ئەقىلغا بىلمەيمەن، مېنىڭ ئاتا-ئانامنى مەن بىلمەيمەن، مەگەرلا بولسا بۇ ئاتا-ئانام بولسا ئېتىقاد قىلىدىكەن بىر دىنغا. يەنى مەن چوڭ بولغان ۋاقتىمىزدا شۇنداق ئەقىل ھوشۇمنى بىلسەم، بۇ ئىككىيلەننىڭكى ئۆزى ئىسلام دىنىغا نېمە قىلىدىكەن؟ ئېتىقاد قىلىدىغان بىر ئادەمچۇ بىلىدىكەنمەن. مۇنداق قارىسام دەيدۇ. يا 2 ياش، 3 ۋاقتىغا كېتەتتىن بىلىدىغۇ ئەمدى بۇ. شۇنىڭ ئۆتمەيتتى دەيدۇ. بىزنىڭكى ئۈستىمىزگە ھېچقانداق بىر كۈن ئۆتمەيتتى. مەگەر بولسا كېلىتتى بىزگە بۇ كۈندە پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ھەر قانداق داۋاملىق شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدىكەن. پەيغەمبەر كىچىك تاختىنى تارتىپ، ئائىشەم بىلىدىكەن-دە. مانا كۈندۈزنىڭ ئىككى تەرىپىدە، يەنى ئەتىگەندە ۋە ئاخشامدا مۇشتاقچۇ كېلىتتى. ھەر كۈنى دېگەندەك كېلىدىكەن. مانا شۇ ھىجرەتنىڭكى ئالدىدىكى، مەككىدىكى ھاياتتىكى ۋاقىت بۇ. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، مەسىلەن، ۋاپات بولۇپ كەتكەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام 18 ياش ئەتراپىدا. يەنى 18 يا 20 ياش ئەتراپىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە تۇرغان ۋاقتى شۇ 7، 8، 9 يىل. يەنى مەدىنەگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن 2 يىلدىن كېيىن، يەنى 7 يىل ئەتراپىدا. ئۇنداق بولغاندىن كېيىن، دېمەك، شۇ ئائىشەمنىڭكى شۇ تۇغۇلغان ۋاقتىدىكى ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇپ 1-2 يىلدىن كېيىن تۇغۇلۇپتۇ. يەنى 1-2 يىلدىن كېيىن تۇغۇلۇپتۇ. ئانداق بولغاندىن كېيىن، 1-2 يىلدا تۇغۇلغاندىن كېيىن، يەنى نۇبۇۋۋەتنىڭكى ئىككىنچى يا ئۈچىنچى يىلى تۇغۇلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ بىرەر ئىككى يىلدىن كېيىن، يەنى تۇغۇلۇپ، يەنى ھىجرەتنىڭكى تۆتىنچى، بەش، ئالتىنچى يىلىدىكى بولغان ۋەقە. مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە داۋاملىق ئەتە ئاخشىمى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ ئۆيىمىزگىچۇ كېلىپ تۇراتتى. مۇشتاقچۇ كېلىپ تۇراتتى. ئاندىن كېيىن ئاشكارا بولدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر پىكىر ئاشكارا بولدى. شۇنىڭ بىلەن ياسىدى. ئەبۇ بەكرى مەسچىتنى ئۆزىنىڭكى ھويلىسىدىكى نېمىسىگە، ئۆزىنىڭكى ھويلىسىدىكى مەيدانىغا بىر مەسچىت ياسىدى. يەنى بىر دار دېگەن ھويلامىدۇق، ئۆزىنىڭ دائىرە مۈلۈك. ئۇنىڭكى، پانا دېگەن گەپ، ئاشۇ ئۆينىڭكى ئەتراپىدىكى نېمە، ھېلىقى سايناسى دەيمىزغۇ ئەمدى. بۇ. ئاشۇ يەرگە بىر مەسچىتنى ياسىدى ئەمدى. يەنى ئۆزىنىڭ سىرتىغا. ئەمدى بۇ مەسچىتنى ياساشنىڭ ئۆزى، يەنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ ئائىلىسى ئاشۇ يەردە ئۆتىدۇ. بۇ يولنىڭكى نېمىسى كىرىشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە ھويلىنىڭكى دائىرىسى مەسچىتى يولغا يېقىن بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبارەن مۇشتاق مەسچىت سېلىش مۇشتاق مۇھىم بولۇپ قالسا، سالسىچۇ بولىدۇ دېمەكچى. شۇنىڭ بىلەن بىرتى ئوقۇيتتى پەيغەمبەر ئەبۇ بەكرى بۇ ئۆزى ياسىغان مەسچىتنىڭ ئۆزى ناماز ئوقۇيتتى ۋە قۇرئان ئوقۇيتتى. مۇشۇنداق مەسچىتتە ناماز ئوقۇپ، قۇرئان ئوقۇغاندىن كېيىن، مانا تۇرتى بۇ مەسچىتنىڭكى ئەتراپىدا، مەسچىتلەرگە مۇشرىكلارنىڭكى ئاياللىرى ۋە بالىلىرى ئۇ ياققا قاراپ تۇرتتى. مۇنداق ناماز ئوقۇغاندىن كېيىن، قۇرئان ئوقۇغاندىن كېيىن بۇلار ئاشۇ قارايدىكەن. ھالىتىگە ھەيران قالىدۇ بۇلار. شۇ ئەبۇ بەكرىدىن ھەيران قېلىپ ئوقۇغان ئايەت، ئاشۇ قىلىقتىن. ۋە قارايدىلار، ئۇلار بۇ ئەبۇ بەكرىگە قارايدۇ. مۇشتاقچۇ قارايدۇ. ۋە بىرتى ئەبۇ بەكرى رەجۇلەن بۇككائەن. ئەبۇ بەكرى ناھايىتى يىغلايدىغان كىشى ئىدى. بولۇپمۇ ناماز ئوقۇغان ۋاقتىدا بىكار تۇرماي يىغلاپ، مۇشتاقچۇ نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇيتتى. مانا تۇتالمايتتى، ئىگە بولالمايتتى بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى كۆزىگە. قاچانكى قۇرئانى كەرىم ئوقۇسىلا، ئىككى كۆزىگىچۇ ئىگە بولالمايتتى. شۇنىڭ بىلەن قورقاتتى بۇ ئىش قۇرەيشنىڭكى كاتتىلىرىنى، مۇشرىكتىن بولغان قۇرەيش كاتتىلىرى نېمە قىلدى؟ بۇ يەردە قورقاتتى. بۇ قانداق قىلىق دەپ، ئۇ يەرگە ئەبۇ بەركەشقا باردى. ئۇنىڭدىن كېيىن، ئۇنى سەن ئۇنداق ئۆلۈك ئوقۇما دېدى، بىر نەرسە دېدى. مانا مۇشۇنداق ئەھۋاللار بولدى. يەنى دېمەك، مۇشۇنداق ناماز ئوقۇيدىغان مەسچىتنى سېلىش ئۈچۈن مۇشۇنداق بىر ھويلىدەك ياكى بولمايدۇ يولنىڭ ئەتراپىدەك مۇشۇنداق بىر يەر بولۇپ قالغان بولسا، مۇسۇلمانلارغا زەرەر قىلمىغان ئىش بولغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. مەسچىتنى ئاشۇنداق يەرگىچۇ سالساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇ سالاتى فى مەسجىدى سۇقى. ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر، بازارنىڭكى مەسچىتىدە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بازارنىڭ مەسچىتىدە ناماز ئوقۇش بولامدۇ، بولمامدۇ؟ نېمىش بۇ گەپ چىقىدۇ؟ چۈنكى بازار دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا ھەدىسىگە ئاساسەن، مانا زېمىننىڭكى ئەڭ ياخشى جاي، يەنى، بۇقا دەيدىغۇ ئەمدى. زېمىندىكى ئەڭ ياخشى جاي نېمە دەپ، ھەدىس بار؟ مەسچىت. ئەڭ ئەسكى جايچۇ، ناچار جاينىڭ ئۆزى بازار دېدى. ئانداق بولغاندىكىن، شۇ بازارنىڭكى ئۆزى ئەسكى جاي، ناچار جاي بولغاندىكىن، چۈنكى ناچار جاي بولۇشنىڭكى ئۆزى، ئۇ يەردە گۇناھ، مەسىيەت، ھارام ئىشلار ئۇ يەردىچۇ جىق بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە بولدى ئۇ يەر؟ ئەسكى جاي بولدى. بولمىسا ئۇ جاينىڭ ئۆزى ماكان ئوخشاش. لېكىن ئۇ يەردە شەيتانىي قىلىق، مانا شەيتانىي قىلىق، گۇناھ، مەسىيەت دېگەندەك ئىشلار جىق بولغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە نېمە دېگەن گەپ؟ شۇڭا، ئەڭ ئەسكى جاي دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن شۇ ئەسكى جاينىڭكى ئۆزىگە مەسچىت قۇرساق، مانا مەسچىت ياسىساق، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئەسكى جايدىكى مەسچىتنىڭكى ئۆزىدە ناماز ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىدە گەپ. ۋە ناماز ئوقۇغان ئىدى ئىبن ئەۋ دېگەن ئادەم، مانا بىر مەسچىتتىكى ھويلا دېدى. كى تاقىلىدۇ ئۇلارغا دەرۋازىنى. مەسچىتنى دەرۋازا تاقىلىدىغان پەقەت مۇشۇ ھېلىقى ئىبن ئەۋ دېگەن ئادەم ئۆزىنىڭ ھويلىسىغا بىر مەسچىت ياساپتۇ. مەسچىت ياسىغاندىكىن بۇ مەسچىتنىڭ ئۆزى سىرتتىكى جامائەت كىرسە بولمايدىكەن، تاقىۋالىدىكەن بۇ ئادەم. يەنى تاقاپ ھويلا بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن مۇشۇنى نېمە قىپتۇ بۇ ئادەم؟ نامازچۇ ئوقۇپتۇ. ئۇنداق بولغاندىكىن مەسچىت ئەسلى تاقىماسلىقى كېرەك. چۈنكى ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى ئىبادەت قىلىدىغان جاي بولغان بولغاندىكىن، مەيلى ناماز ۋاقتى بولامدۇ ياكى باشقا ۋاقتى بولامدۇ، كىرىپ ناماز ئوقۇيۋېرىدىغان جاي. شۇڭا ئۇنى تاقاشقا بولمايدۇ. ئەمدى مانا مۇشۇ ئىبن ئەۋن دېگەن ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ ھويلىسىغا مەسچىت ياساپ، باشقا ئادەملەرنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ، ئۇ چاغدا كىرىشىنى توسۇپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ھويلىدا ناماز ئوقۇپتىكەن. يەنى دېمەك، بۇ مەسچىتتىكى روھىغا زىت بولسىمۇ، ئاشۇنداق ناماز ئوقۇپتىكەن بۇ ئادەم. يەنى دېمەك، بۇ پاسكىنا جاينىڭكى ئۆزى، يەنى بازاردا سېلىنغان مەسچىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇساق نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر، مەسچىتنىڭكى ئۆزى بازاردا بولۇپ كەتتىغۇ، ھازىر ئۇ ھېلىقى ياشايدىغان يېرىمىز بازار، شەھەرلىشىپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مۇئاۋىيە، بۇ كىشى ئەمەشتىن، ئەمەش بولسا ئەبى سالىھ، ئەبى سالىھ بولسا ئەبى ھۇرەيرىدىن، بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جامائەت بىلەن، جەمئىي دېگەن جامائەت دېگەن گەپ. جامائەت بىلەن ئوقۇغان ناماز، مانا زىيادە بولىدۇ بۇ ناماز. ئۇ ئادەمنىڭكى ئۆيدە ئوقۇغان نامىزىغا، ئۇ ئادەمنىڭكى بازىرىدا ئوقۇغان نامىزىغا 25 دەرىجە نېمە بولىدۇ؟ يۇقىرىچۇ بولىدۇ، دەيدۇ. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدە، ناماز ئوقۇپ قالغان بولسا، ئۇ ئادەم مەسچىتتە ئۇ ناماز ئوقۇغانغا نىسبەتەن 25 دەرىجە مەسچىتتە ئوقۇغان ناماز نېمە؟ مەسچىتتە ئوقۇغان ناماز ساۋابى جىق بولىدۇ. يەنى 25 قاتار ناماز ئوقۇدى دەپ ئاللا مۇكاپاتچۇ، ساۋابچۇ بېرىدۇ. شۇنىڭدەك، مانا ئۆزىنىڭكى، مانا بازىرىدا سېلىنغان ئاشتاق بىر مەسچىتتە ناماز ئوقۇغان بولسا، ئۆزىنىڭ مەھەللىسىدە، مانا بازاردا ئەمەس، باشقا يەردە ئوقۇغان مەسچىت نامازنىڭكىدىن ئۇ ناماز ئوقۇغان بولسا، ئۇنىڭدىن نەچچە ھەسسىچۇ؟ 25 ھەسسە نېمە بولىدىكەن؟ يۇقىرى بولىدىكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن، ئاشۇ ساۋاب كەم بولسىمۇ، لېكىن، بازاردا ئۇ سېلىنغان مەسچىتتە ناماز ئوقۇساق نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەگەر ئۇ دۇرۇس بولمايدىغان ئىش بولغان بولسا، پەيغەمبەر بۇ گەپنىچۇ دېمەيتتى دەيدۇ. ھازىر ئەمدى بۇنداق بىر مەسچىتنىڭكى، بۇنداق بىر ساۋابنى ئالىمىز دېسەك، ھازىر بازارنىڭكى مەسچىت جامائەت جىق بولۇپ قالدى. ئەمدى ئۇ، مەسىلەن، بۇ يېزا، قىشلاقتا دېيىلگەن گەپ بۇ ئەمدى ئاساسەن. جەزمەن سىلىنىڭ بىرىڭلار قاچانكى تەرەت ئالسا، تەرەتنىڭكى ئۆزى ناھايىتى گۈزەل ئېپتۇ. سۈننەت، پەرز، پەرزنى، سۈننەت، سۈننەت تولۇق مۇنداق ئېپتۇ. ۋە كېپتۇ بۇ ئادەم مەسچىتكىكى ئىرادە قىلمايدۇ بۇ ئادەم، پەقەت ناماز ئوقۇشنى. مەسچىتتە پالان ئادەم كۆرۈشۈۋالىمەن، ئايال ئىش بولىدىكەن ئەمەس، پەقەت مانا ئاللانىڭ رەسۇلى بۇ بەش ۋاق نامازنىڭ ئۆزىنى مۇشۇ يەرگە ئوقۇشقا بۇيرۇپتىكەن، بەكىتىپتىكەن دەپ، شۇ ساۋاب ئالىمەن دەپ نىيەت بىلەن نېمە قىپتۇ؟ ئۇ ئادەم شۇ نامازنى مەسچىتكە كېپتۇ. مۇشۇنداق بولغان بولسا، چامدىمايدۇ بۇ ئادەم بىر چامدامنى. مېگەرلا بولسا كۆتۈرىدۇ شۇ ئادەمنى ئاللا تائالا شۇ بىر تال باسقان قەدەم چامدام بىلەن نېمىنى، بىر دەرىجىنى كۆتۈرىدۇ. ۋە چۈشۈرىدۇ ئۇ ئادەمدىن، مانا، ئاش بىر ماڭغان قەدەم بىلەن، قەدەمدىن ئۇ ئادەمدىن بىر خاتالىقنىچۇ چۈشۈرىدۇ. ھەتتاكى ئۇ ئادەم مەسچىتكىچۇ كىرگەي. مانا ئۆيدىن چىقىپ مەسچىتكە كىرگۈچىلىك ئارىلىقتا، مەسىلەن، قانچە قەدەم ماڭدى؟ مانا مۇشۇنىڭ باراۋەرگە بۇ ئادەمنىڭ دەرىجىسى مۇشۇنداق يۇقىرىلايدۇ. ئۇ ئادەمنىڭ قانچە دانە كىچىك گۇناھ سەغىر بولغان بولسا، ئۇنى شۇ ھەر بىر باسقان قەدىمىگە ئاساسەن بىر گۇناھنىڭ ئۆزى نېمە قىلىۋاتىدۇ؟ يوقچۇ قىلىۋاتىدۇ. يەنى مەسچىت چىقىشتىكى مانا نېمىسى، مانا پەزىلىتى مۇشۇ. ئۇنىڭكى شەرتى نېمە؟ تەھارەتنى ناھايىتى گۈزەل ئالىسىز. بۇ. نىيىتىڭىز نېمە بولىدۇ؟ پەقەت ناماز ئوقۇيمەن دېگەن گەپ بولىدۇ. قاچانكى كىرسە ئۇ ئادەم مەسچىتكە كىرسە بولىدۇ بۇ ئادەم. نامازنىڭ ئىچىدە بولىدۇ بۇ ئادەم. مادامىكى توختىتىپ قويغان بولسا ناماز ئۇ ئادەمنى. مانا ئۇ ئادەم مەسچىتكە كىرىپتۇ. كەلسە ۋاقتى ئەمەس. ئۇ يەردە چىقماي ئاشۇ تۇرۇش سەۋەب، مەن مۇشۇ نامازنىڭ ئۆزىنى جامائەت بىلەن ئوقۇيمەن مەسچىتتە دەپ چىقماپتۇ. ۋە يەنە قىلىپ تۇرىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنە ئاشتاق قىلىپ تۇرسا، بۇ ئادەم نامازنىڭ ئىچىدە بولىدۇكى، بۇ ئادەم ناماز ئوقۇۋاتىدۇ دەپ ساۋابچۇ بېرىدۇ ئاللا تائالا. ۋە يەنە دۇئا قىلىپ تۇرىدۇ بۇ ئادەمگە پەرىشتە، مادامىكى ئۆزىنىڭكى ناماز ئوقۇيدىغان جايىدا بولسا. يەنى ناماز ئوقۇيدىغان جاي ئاشۇ ئىكەن. ئاشۇ يەردە بولسا بۇ ئادەم چىقىپ كەتمەي مەسچىتنىڭ سىرتىغا. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۇرغان قەدەر پەرىشتىلەر نېمە قىلىپ تۇرىدۇ؟ دۇئا قىلىپ تۇرىدۇ. نېمە دەپ؟ اللهم اغفر له، اللهم ارحمه دەپ دۇئاچۇ قىلىپ تۇرىدۇ. يا ئاللا، بۇ ئادەمگە نېمە قىلسىلا، بۇ ئادەم ئۈچۈن مەغپىرەت قىلسا، بۇ ئادەمگە رەھىم قىلسىلا دەپ، مانا پەرىشتىلەرنىڭ ئۆزى ئۈچۈن دۇئا قىلىپ تۇرىدۇ. يەنە بۇنىڭ شەرتى، مادامىكى ئازار بەرمىسە، يەنى ئازار بەرمىسە دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى تەھارەت سىندۇرمىسا بۇ ئادەم شۇ مەسچىتتە. بۇ يەردە يۇھدىس دېگەن، يۇھدىس دېگەن يۇئزىدىن نېمە؟ بەدەل. يەنى مادامىكى نېمە قىلسا، ئازار بەرمىسە دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم شۇ مەسچىتتە تۇرۇپ تەھارەت سىندۇرۇپ، يەنى چىقىرىپ پۇراق پۇرىتىپ ئۇنداق قىلمىغان بولسا، مانا ئۇ ئادەمگە مەسچىتكە كەلگەن ۋاقتىمىزدا مۇشۇنداق پەرىشتىلەر مۇشۇنداق دۇئا قىلىپ تۇرىدۇ ھەم نامازنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. مانا مەسچىتنىڭ ئىچى، مەسچىتكە بېرىشنىڭكى، مەسچىت ناماز ئوقۇشنىڭكى پەزىلىتى مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن نامازنى نەدە ئوقۇشىمىز كېرەككەن؟ مەسچىتتە ئامال بار. بابۇ تەشبىكىل ئەسابىئى فىل مەسجىدى ۋە غەيرىھى. مانا بۇ بارماقنى، بارماقلارنىڭكى ئۆزىنى بىر-بىرسىگە كىرىشتۈرۈشنىڭكى بابىدۇر، مەسچىتتە ۋە مەسچىتنىڭ غەيرىدە. ئەمدى مەسچىتنىڭ غەيرىدە بىر ئادەم بارماقنى مۇنداق كىرىشتۈرۈپ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەمدى بۇ گەپنى دېيىشىچە باشقا بىر ھەدىسلەر بار. ھە، بۇنداق قىلسا بولمايدۇ، شەيتاننىڭ قىلىقى ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دېگەن، مانا مۇشۇ مەزمۇندا ھەدىس بار. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئىمام بۇخارىينىڭكى رىۋايەت شەكلىگە، شەرتىگە چۈشمىگەن گەپ. چۈشمىگەندىن كېيىن، ئۇ چاغدا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى رىۋايەت قىلماي، ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى يا ئۆزىنىڭ رەتى چۈشمىدى يا سەھىھ ئەمەس دەپ قاراپ، ئاندىن كېيىن سەھىھ بولىدىغان تەرىپىنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ، بۇ يەردە كەلتۈرۈۋاتىدۇ. شۇنى دېمەكچى. يەنى بىر ئادەم قولىنى مۇنداق كىرىشتۈرۈش ئۆزى، بۇ باشقا ئادەم شۇ قىپتىكەن، بۇ شەيتاننىڭ قىلىقى ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ. بۇ دېگەندەك نېمە ئەمەس بۇ، دۇرۇسچۇ ئەمەس دېگەندەك مۇشۇنداق چۈشەنچە بېرىدىكەن. بەرگەندىكىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن شۇ چاغدىكى ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ كەتكەن ئىش، مۇنداق مەسچىتنىڭ ئىچى بولسۇن ياكى ئانداق بولسۇن، مۇنداق قولنى كىرىشتۈرۈپ مۇنداق قىلسىچۇ بولمايدۇ. بۇ ئوبدان بولمايدىغان مېنىڭ ئىشكەن دەپ، مېنىڭ ئاشۇنداق نېمە بار، ھەدىسلەرچۇ بار. شۇ ھەدىسى بۇ ئادەملەر شۇ ئەمەل قىلىمىز دەپ ئاشۇنداق نېمە قىلىپ كەتكەن گەپ. مېنىڭ ئاشۇ ئەمەل قىلىپ كەتكەن گەپ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ رەسمىي توغرا بولغان يولنى كۆرسىتەي دەپ، مېنىڭ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مېنىڭ ما ھەدىسنى نېمە قىلغان، ئۇ كەلتۈرگەن، ما بابنى كەلتۈرۈش ئارقىلىق مېنى بۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭكى ھۆكمىدە سەلەپ ئۆلىمالىرىمىز يەنە ئىختىلاپ قىلىشىپ قالغان. بەزىلىرى مەيلى مەسچىت بولسۇن، مەيلى باشقا قەتئىي قىلىشقا مېنى نېمە قىلمايدۇ، ئۇ بولمايدۇ. بەزىلەر، مەسىلەن، ئىمام بۇخارىدەك، رەھمەتۇللا ئەلەيھدەك ئادەملەرنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە بولىدۇ؟ بولىدۇ دەپ، مانا مۇشتاقچۇ دېگەن. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قولنى بىر-بىرسىگە كىرىشتۈرۈشنىڭكى ئۆزى بۇ ئۇيقۇنى تارتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دېگەن. شۇڭا ھەدىسنىڭكى ئۆزىدە بۇنداقچۇ قىلماڭلار. چۈنكى قولنى مۇنداق قىلغاندىن كېيىن ئۇيقۇ كەلتۈرۈۋاتىدۇ دەيدىغان مۇنداق بىر چۈشەنچە باركەن. شۇڭا مۇشۇنداق قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، مېنى توسقانتى دېگەن مەزمۇندا مۇنداق چۈشىنىدىكەن. يەنە بەزىلەرنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بۇ، نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق توسىدۇ بۇ ھەدىس نېمىدە، بەزى ھەدىسلەردە دېگەن ۋاقىت ئۆزىدە. چۈنكى ما كىرىشتۈرگەن قولنىڭكى ئۆزى مۇنداقلا قىلغاندىن كېيىن بىر-بىرسىگە كىرىشتۈرۈپ، بىر-بىرسىگە ئىختىلاپ. ما قول ئايزىگە، ما قول مازىگە زىتنىڭكى بىلدۈرىدۇ. مانا شۇڭا شۇ زىتنى بىلدۈرگەندىن كېيىن شۇڭا بۇنىڭدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان ۋاقتىدا تۈپتۈز تۇرۇڭلار، سەپىڭ تۈز بولسۇن. ئەگەر ئۇنداق قىلمىساڭ، قەلبىڭ بىر-بىرسىگە ئىختىلاپ كىرىشتۈرۈپ، بىر-بىرسىگە قارىمۇ قارشى زىت مۇشۇنداق قىلىپ قويىدۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن بۇنداق قىلساق، شەكلىي جەھەتتە مۇشۇنىڭغا ئوخشاپ قالىدۇ. شۇڭا ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ دېگەن، مانا مۇشۇنداق بىر گەپ سۆزى باركەن. شۇ گەپ سۆزگە ئاساسەن ئىمام بۇخارىي زادى بۇ ئىشنىڭكى ئۆزى توغرىمۇ، توغرا ئەمەسمۇ، بۇنى ئالاھىدە نېمە قىلىۋاتىدۇ ئەمدى، بار قويۇپ، بىر باب قويۇپ شۇ دەۋاتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي ھەدىس بايان قىلىپ بىزگە ھامىد ئىبنى ئۆمەر. بۇ كىشى بولسا بىشىردىن رىۋايەت قىلىدۇ. دېدى بىشىر، ھەدىس بايان قىلىپ بىزگە ئاسىم. دېدى ئاسىم، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋاقىد. ۋاقىد بولسا ئۆزى ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئىبن ئۆمەردىن ياكى ئىبن ئەمردىن. مانا كىرىشتۈرگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بارماقلىرىنى كىرىشتۈرگەن. دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ بارماقلارنىڭ ئۆزىنى كىرىشتۈرۈپ، مەسىلەن، ئېھتىياج بولۇپ قالدى، مۇنداق قىلساقچۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. بۇ يەردە ئۆزىنىڭ بارماقنى كىرىشتۈردى دېگەن يا نامازنىڭ ئىچى يا سىرتىدا قىلدى دېگەن گەپ ئەمەس. يەنى ئام بۇ. مەيلى نامازنىڭ ئىچىدە بولامدۇ، نېمە قىلسا بولسا. ئەمما نامازنىڭ ئىچىدە ئۇنداق قىلماي تۇرۇشنىڭكى نېمىسى بار، ئۇ شەكلى بار. ۋە دېدى ئاسىم ئىبن ئەلى. ھەدىس بايان قىلىپ ماڭا ئاسىم ئىبن مۇھەممەد. دېدى بۇ ئاسىم، ئاڭلىدىم مەن ما ھەدىسنى مېنىڭ ئاتامدىن، لېكىن مەن ساقلىيالمىدىم مەن بۇ ھەدىسنى، مەن مۇھاپىزەت قىلالمىدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن تۈزەپ قويدى. بۇ ھەدىسنى مەن ئۈچۈن ۋاقىد ئۆزىنىڭكى ئاتىسىدىن تۈزەپ قويدى. يەنى مەن دېگەندەك تازا يادىمدا يوق، ئەمما ۋاقىد دېگەن ئادەم مېنىڭ ئۇستازىم بۇ ھەدىسنى باشقا بىر رىۋايەت قىلىپ، ئاندىن كېيىن ماڭا مانداق دەپ نېمە قىلىپ قويدى، بۇنى تۈزەپ، يەنى سەھىھ ھالەتكە ئەكەلدى. دېدى بۇ ئاتىسى. ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىكى ئۇ ئاتام دەيدۇ. دېدى ئابدۇللا. ياكى ئابدۇللا ئىبن ئۆمەر ياكى ئابدۇللا ئىبن ئەمر. ھا، يۇقىرى. بۇ يەردە ئابدۇللا دەپ كەلگەن ئەسلى ئابدۇللا ئىبن مەسئۇد كېلىدۇ ئەسلى. ھا، يۇقىرىقى ھەدىسكە ئابدۇللا ئىبن ئۆمەر. يەنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئوغلى ئابدۇللا بولغان بولىدۇ. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا ئابدۇللا ئىبن ئەمر، ئەمدى ئايەتتە ئابدۇللا دېگەن ئابدۇللا ئەمر ئىكەن. كەيپە بىكە، قانداق بولا، قاچانكى كەپ قالساڭ، ئادەملەرنىڭ ئىچىدىن بولغان ئەخلەتلەرنىڭكى ئىچىدە كەپ قالساڭ، قانداق بولۇپ قالاسەن؟ يەنى ئۇسالە دېگەن، ئاشۇ بىر نەرسە كېرەك ناچىرى، يەنى ئەخلەت دەيمىز، ئايرىۋاتقان ناچىرىنىڭ ئۆزىنى ئەرەبچىدە ھۇسالە دەيدۇ. يەنى كېپەك، بۇغداينىڭكى كېپەك، قوناقنىڭكى كېپەكلىرىنىڭ ئۆزىنى بۇنى ھۇسالە دەيدۇ. يەنى سەن مۇشۇ گەپنى دېگەن ۋاقىت شۇنداق دەپتىكەن. سەن شۇ ۋاقىتتا سەن ئادەملەرنىڭ ناچار ئادەملەر ئىچىدە كېلىپ قالىسەن. سېنىڭ ھاياتىڭ ئۇزۇن. شۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭ ئەھۋالىڭ قانداق بولا دەپ، مانا ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. دېدى، بۇ ئىمام بۇخارىي ھەدىس بايان قىلىپ بىزگە خاللاد ئىبنى يەھيا. دېدى خاللاد، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، سۇپيان بولسا ئەبى بۇردىدىن، ئەبۇ بۇردە ئابدۇللا ئىبنى ئەبى بۇردىدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ دادىسىدىن، دادىسى بولسا ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئەبۇ مۇسا بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مۇئمىن مۇئمىن ئۈچۈن نېمە ئوخشايدۇ؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ئالاقە، مۇناسىۋەت دېسە، بىناغا ئوخشايدۇ. بۇنيان، بىنالارغا ئوخشايدۇ. سېلىنغان مۇشۇ بىناغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. يەنى سېلىنغان ئۆيگە، ئۆينىڭ تېمىغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. قانداق قىلىدۇ؟ چىڭىتىدۇ. مانا بۇ بىنانىڭكى بەزىسى، بەزىسى نېمە قىلىدۇ؟ چىڭىتىدۇ. مانا بىنانى سالغان ۋاقتىمىزدا، ئەنە ئاپىرىپ ئۇنداق قىلمايدۇ. ئۇنى قانداق قىلىمىز؟ ساغان ۋاقتىمىزدا مانا، ئۇنى ھۇلۇنى قويىمىز، ئۇنىڭدىكى يەنە بىر كېسەل، مۇشۇنداق كېسەل مۇنداقنى قويمايدۇ، يەنى ما كېسەل ما تۇتسۇن، ما كېسەل ئا تۇتسۇن، مۇنداق، مۇنداقچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇئمىننىڭكى مانا بىر-بىرسى بىلەن بولغان، يەنى ئىجتىمائىي جەمئىيەتتىكى ئورنى مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مۇسۇلمانلارنىڭكى جەمئىيىتى بىر بىناغا ئوخشايدۇ. بىنانىڭكى ئىچىدىكى ھەر بىرسىنىڭكى بىر كېسەكنىڭ بىر ئورنى بار. مانا بىر-بىرسىنى مۇشۇنداق نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۇنى يۆلەپ، ھەم ئۇنى مۇھاپىزەت قىلىپ، ھەم بىر خىل ھالەت شۇ شەكىللەندۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر بىر مۇئمىن شۇ جامائەت بولغان مۇسۇلمانلارنىڭكى ئىچىگە كىرىپ، ئۆزىنىڭكى بىر كىشىلىك رولىنى قىلدۇرۇپ، ئۇ يەردە ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ۋە بىرلىك ۋە تەرەققىياتى ئۈچۈن نېمە قىلىدىغانكەن؟ ھەرىكەتچى قىلىدىغانكەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۆيدەك مۇنداق يوغان بىنا بولىدىغان گەپ. بىنا بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە ھەر قانداق يامان ئىش، ھەر قانداق بوران، چاپقۇن، مۇشۇنداق بىر ئىش كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىنا چۈشۈپ كەتمەيدۇ. مانا ناھايىتى جىق مەزمۇننى ئالىدۇ. چۈشۈپ كەتمەيدۇ. ئەگەر مەن مۇسۇلمان مۇئمىن دەپ، جامائەتلەشكەن مۇئمىنلارنىڭكى ۋە بىرلەشكەن جامائەتكە كەلگىلى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مۇسۇلمان دېگەندىكى بۇ يەر بىر كېسەك بولۇپ تۇردى. ئۇنداق بولغاندىن كېيىن، جامائەتنىڭ ئۆزىدە شۇ كېسەكنى ئۆزى ئورنى ئەتمىسە، قانداقكى بىنانىڭكى بىر كېسەك چۈشىدىغان يەرگە بىر كېسەك قىلمىسا، ئۇ چاغ تۆشۈك كەپ قالىدۇ. تۆشۈك كەپ قالغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدە توپا كىرىدۇ، ھەر خىل نەرسە كىرىدۇ. تېخى بىر قانچە كەلگەن يوغان تۆشۈك ئېچىلىدۇ، ئۇنىڭدىكى يىرتقۇچ ھايۋان ھەممىسى كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جامائەتنى ھەممىسى ۋەيران قىلىۋاتىدۇ. مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغ بىنانىڭكى ئۆينىڭ ئىچىدىكى ياشاۋاتقان ئادەم ھەممىنى ۋەيران قىلىدۇ. شۇنىڭدەك، مانا ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى، مانا جامائەتۇل مۇسلىمىننىڭكى، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى، مانا ئاساس قىلغان جامائەتكە مۇشۇنداق كەلگىلى بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ جامائەتنىڭكى ئىشىنىڭ ئاقمىغانلىقى، ھەم ئۇنىڭكى راۋاجلانمىغانلىقى، ھەم ئۆزىنىڭكى دېگەن مەقسىتىگە يەتمىگەنلىكىنىڭكى ئۆزى شۇ كەلگىلى ئۇنىماي، شۇ جامائەت ئىچىگە كەلگىلى ئۇنىمىغان كىشىلەرنىڭكى سەۋەبىدىن بولىدۇ. بۇ مۇشۇ ئەمدى ئېنىق. ھازىر بىزنىڭكى داۋا مەسىلىمىزنىڭ ئۆزى كەلمىگەنلىكىنىڭكى، بۇ تەرەققىي قىلمىغان سەۋەبى شۇ. بۇ يەردە ئەمدى، دېمەك قىلىپ، ھەممىڭ بىر يەرگە، مەسىلەن، جامائەتلەشتۈرۈپ، بۇ يەردىكى قوي كالىدەك بىر قوتاننىڭ ئىچىدە تۇرۇڭ دېگەن گەپ ئەمەس. ھەممە ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە بولىدۇ. پىكرى ۋە چۈشەنچىسى. ئۇ ئادەمنىڭكى مانا بىر نەرسىنى ھەرىكەت ۋە ئۇنىڭكى، مەسىلەن، ھەر قانداق بىر ئىش بولغان ۋاقىتتا بىرلىك بولىدۇ. ئۇنىڭكى نېمە دېگەن بولسا، شۇنىڭ ئىچىدە بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ قابىلىيىتى، ئەگەر بىر ئىدارە قىلىش يا بىر يەرگە مەسئۇللۇق بولغان بولسا، شۇنى قىلىدۇ. ئەگەر ئۇنىڭ كۈچى يەتمىگەن بولسا، ھۈنەرى يا پۇل تېپىش بولغان بولسا، ئۇنى قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي بىر بىنادەك مۇستەھكەم سېلىنغان بىر قورغان ھالەتكە كېلىدىغان گەپ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئەگەر ئۇنداق بولماي، مەنمۇ بىر كاتتا ئالىمتىم، مەنمۇ مانداقتىم، ئانداقتىم، كەلمەيمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ كەلمىگەن ئادەمگە نىسبەتەن، يەنى ئۇ ئادەمنىڭكى رولى قانداق، يا تۆۋەنمۇ، يا ئوقۇماقمۇ دېگەنگە قاراپ، بۇ چاغنىڭ ئۆزىدە يوچۇق شۇ چاغدا بولىدۇ. بۇ ئېغىر جىنايەت بولىدۇ. بۇ دەيدىكى، مەن مانى چىقەتتىم، مەن ئۇنى قىلالمايدىكەن، مەن ئايرىم قىلىمەن. بۇ نېمە ئۈچۈن قىلىدۇ؟ ياكى ھەسەت، چىدىماسلىق ۋە شەخسىي ئابرۇي، ئىناۋەتنىڭكى، نېمىسىنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ئۇ يەرگە كەلمەيدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىكى بۇ زەرەرنىڭ ئۆزى ئۆزى بىلەن قالماي، پۈتۈن جامائەتنىڭ ھەممىسىگىچە بولىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر ئاپەتنىڭكى بىرى. يەنە شۇنىڭ بىلەن كىرىشتۈردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بارماقلىرىنى نېمە قىلدى؟ بىر-بىرسى كىرىشتۈرۈپتۇ. ئاندىن دېمەك، مۇشۇنداق بارماقنى كىرىشتۈرسە نېمە بولىدىكەن؟ ھېچقانداقچۇ بولمايدىكەن. دۇرۇسچۇ بولىدىكەن، ئەگەر شۇنىڭغا ئېھتىياج بولۇپ قالسا، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسھاق، دېدى ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن شۇمەي. دېدى بۇ شۇمەي، خەۋەر بەردى بىزلەرگە ئىبن ئەۋن. بۇ كىشى بولسا ئىبن سىرىندىن، ئىبن سىرىن بولسا ئەبى ھۇرەيرىدىن، دېدى ئەبۇ ھۇرەيرە. ناماز ئوقۇدى بىزلەر بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەچقۇرۇن نامازنىڭكى ئىككى نامازنىڭ بىرىنى. ئەشى دېگىنى نېمە؟ كەچقۇرۇن يا نامازشام يا خۇپتەننى دەيدۇ. ئوقۇدى. دېدى ئىبن سىرىن، ئاتىدى، بۇ نامازنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە ئاتىغان دەيدۇ ئەمدى. ئۇنى ئىسمىنى دېگەنتى، يا نامازشام دېدىم، يا خۇپتەن دېدىمۇ. لېكىن مەن ئۇنتۇلۇپ قاپتىمەن، شۇنىكى دېگەيمەن. مەن ھازىر دېيىشتى، مەن ئۇنتۇلۇپ قاپتىمەن. ئۇنى ئۇنتۇلۇپ قاپتىمەن. شۇ بىلەن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز بىلەن ئىككى رەكەت نامازدا ئاندىكى سالام بەردى. سالام بېرىپ تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ياغاچنىڭكى قېشىغا قويۇلغۇچىدى مەسچىتتە. مەسچىتتە توغرا قىلىپ قويۇلغان بىر ياغاچ باركەن، ئۇ يەرگە باردى، شۇنىڭ بىلەن ئۇ ياغاچقا پەيغەمبەر ئەلەيھىسسالام يۆلەندى. گوياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىق يەگەن ھالەتتە مۇشۇنداق تۇرۇپتۇ-دە. قويغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئوڭ قولىنى سول قولىنىڭ ئۈستىگە قويۇپتۇ. مۇشۇنداق قويۇپ، ئاشۇ يۆلىنىپ تۇرۇپتۇ. ۋە كىرىشتۈرگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بارماقلىرىنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلغان؟ كىرىشتۈرگەن. مۇشۇنداق كىرىشتۈرۈپ، مۇشۇنداق قويۇپ مۇشۇنداق تۇرۇپتۇ. شۇنى قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوڭ مەڭزىنى ئۆزىنىڭكى سول ئالىقىنىنىڭكى دۈمبىسىگە قويۇپتۇ. ئوڭ مەڭزى مۇشۇنداق قويۇپتۇ-دە، كۆرۈشتۈرۈپ مۇنداق. شۇنىڭ بىلەن چىقىپ كەتتى. ئالدىراڭغۇلار مەسچىتنىڭكى دەرۋازىدىن ئالدىراڭغۇ چىقىپ كەتتى. ئالدىراڭغۇ كىشىلەر، يەنى ئىشى بار، يەنى كىشىلەرنىڭ ئۆزى ناماز ئوقۇپ بولدۇققۇ دەپلا چىقىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەندىن كېيىن دېدىلەر، بۇ كەپ قالغان جامائەت، مانا قىسقا بولۇپ قالدى ناماز. پەيغەمبەر ئىككى رەكەت ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قىسقا بولۇپ قالدى ناماز دەپتۇ. ئەمدى يۇقىرىدا كەچقۇرۇن نامىزى دېدۇق. كەچقۇرۇن نامىزىنىڭ ئۆزى يا نامازشام يا خۇپتەن. ئەمدى بۇنى ئاساس قىلدى. يەنە بىرسى كەلگەندىن كېيىن مۇشۇ كۈن قارىلىغاندىن كېيىنكى ۋاقىتتىكى ئۆزىنى، كۈن ئولتۇرغۇچ بولغان ۋاقىتتىكى ئۆزىنىمۇ، يەنى ئەشى دەيدۇ، يەنى يا پېشىن يا ئەسىر، باشقا ھەدىسكە ئاساسەن. شۇ ناماز قىسقا بولۇپ قالدى، يەنى بۇرۇن ئوقۇغان ۋاقىتتىكىدىن، مەسىلەن، تۆت رەكەت يا ئۈچ رەكەت ئوقۇيدۇ، قىسقا بولۇپ قالدى دەپتۇ. دېگەندىن كېيىن، ۋە قەۋمدە ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇم بارتى. بۇ ئىككىسى قورقتى، شۇكى، ئۇ ئىككىيلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلغاي. سۇر باستى دەيدۇ، ھەيبەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەيبەت باستى دەيمىز، يەنى. ۋە قەۋمدە بىر ئادەم بارتى، ئۇ ئادەمنىڭكى ئىككى قولىدا ئۇزۇنلۇق بارتى. دېيىلتى ئۇ ئادەمگە زۇليەدەين. ئىككى قولنىڭ ئىگىسى دەيدۇ. قوللۇق ئادەم، ئىككى قوللۇق ئادەم دەيدۇ. قولى سەل باشقا ئادەمگە نىسبەتەن سەل ئۇزۇنكەن ئەمدى. دېدى بۇ ئادەم، يا رەسۇلاللا، ئۇنتۇلمايدۇ ئەمدى بۇ ئىشنى. يا رەسۇلاللا، يا ئۇنتۇلۇپ قالدىمۇ سىلەر ياكى قىسقا بولۇپ قالدىمۇ ناماز؟ يا سىلەر ئۇنتۇلۇپ قالدىمۇ ياكى ناماز قىسقا بولۇپ، باشتا بەكىلتىمۇ ۋەھىي كىرىپ، بىز بۇرۇن مۇنداق ئوقۇيتتۇق، ھازىر قىسقا بولۇپ قالدىغۇ دېدى. دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەم ئەنسە ۋە لەم تۇقسەر. ھەم ئۇنتۇلۇپمۇ قالمىدىم، ھەم قىسقىمۇچۇ بولمىدى دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بىر ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بەزى تەرەپنىڭ ئۆزىدە مۇشۇ ئىنسانلارغا بولىدىغان بەزى ئىشلارچۇ بولۇشىچۇ مۇمكىن. ئەمما ئاللا تائالادىن كەلگەن بۇيرۇق، ئەمر، شۇنداق ۋەھىينىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر ئىشچۇ يوق. داۋاملىق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئۆزىنىڭكى دېگىنىدەك، ئۇخلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە قەلبى نېمە قىلمايتتى، مانا ئۇخلىمايتتى. ئۇ چاغدا سەگەك، ھوشيارچۇ تۇراتتى. ئەمدى بۇنداق بولۇپ تۇرۇۋەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلىق دەرىجىسىدىن چىقىپ كېتىپ، ھازىرقى بەزى ئىنسانلاردەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنى ئىلاھ دەرىجىگە كۆتۈرىدىغان مۇشۇنداق بىر ھالەتچۇ شەكىللىنىدۇ. مەسىلەن، بەرلىۋى پاكىستانلىقتەك. يەنى بەزى كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھەددىدىن زىيادە ئاشۇرۇپ، ھەتتاكى ئاللانىڭكى مەرتىۋىسىگە ئوخشاش دەرىجىگە قويىدىغان مۇشۇنداق نېمە بار، ئېتىقادلارچۇ بار. مانا مۇشۇ ھەدىسكە نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ئۆزىنىڭ دېگەن گەپكە ئاساسەن ئۇنداق قىلماسلىقى كېرەكتى. لېكىن بۇ ئىش بولدى. نېمىشقا؟ ئاللا تائالا بىز، يەنى ئۇممەت ئىسلامىيغا، يەنى بۇ بىر ئىنسان، ئىنسان بولغاندىكىن پەيغەمبەر بولسىمۇ، پەيغەمبەرلىكنىڭكى بىر ئالاھىدىلىكى بار. ئۇ توغرا ۋەھىي نېمە كەلگەن جەھەتتىن بولمايدۇ. ئەمما ئىنسانلىق بولۇش ئېتىبارى بىلەن بۇ چاغنىڭ ئۆزىدە سىلىگە بولىدىغان بەزى بىر ئىشلارچۇ بولىدۇ. بۇنى ئۇقۇپ قويۇڭلار. بۇنى پەرق ئېتىپ ئاندىن قىلىڭلار دېمەكچى. يەنى بۇ كىم؟ ئەبد. يەنى ئەبدۇھۇ دەيمىز. مەن كىم؟ ئىلاھ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن بۇنداق بولمىدى دەپ، يەنە دەپتۇ ئارقىدىن. ئەكەما يەقۇلۇ زۇليەدەين. ئايا، مۇشۇ زۇليەدەين دېگەندەك بولدىمۇ يە؟ دەپتۇ. دېگەندىكى دېدىلەر، ۋاي، يا رەسۇلاللا، راست، مۇشۇ زۇليەدەين دېگەندەك بولدى، نامازنى قىسقا قىلىپ قويلا. دېگەندىن كېيىن شۇڭا ئىلگىرى بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن ئوقۇدى، تەرك ئېتىۋاتقان نامازنى ئوقۇدى، ئاندىن كېيىن سالام بەردى. تەرك ئەتكەن نامازنى ئوقۇدى، ئاندىن كېيىن سالام بەردى. ئاندىن كېيىن سالام بېرىپ، ئاندىن كېيىن تەكبىر ئېيتتى ۋە سەجدە قىلدى، ئۆزى سەجدىگە ئوخشاش ياكى ئۇنىڭدىن ئۇزۇن. ئاندىن كېيىن ئۆزىنىڭ بېشىنى كۆتەردى ۋە تەكبىر ئېيتتى. ئاندىن كېيىن تەكبىر ئېيتتى ۋە سەجدە قىلدى، ئۆزى سەجدىگە ئوخشاش ياكى ئۇزۇن. ئاندىن كېيىن ئۆزىنىڭ بېشىنى ۋە تەكبىر ئېيتتى، يەنى ئىككى تەكبىر. مۇشۇنداق قىلدى. بەزى ۋاقىتتا ئاندىن كېيىن سورىدىلار ئۇلار. بۇ كىشىلەر شۇ ئەبۇ ھۇرەيرىدىن، ئىبن سىرىن دەۋاتىدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر سالام بەردى، يەنى قىپىپ، ئاندىن كېيىن سالام بېرىپ نامازدىن چىقتى، دېدى. پەس ئاندىن كېيىن دەيدۇ، نۇببىتۇ ئەننەبرا، ئاندىن كېيىن دەيدۇ ئىبن سىرىن، خەۋەر بېرىلدى مەن شۇنىڭكى جەزمەن ئىبراھىم ھۈسەيىن، دېدى ئىبراھىم ھۈسەيىن، ئاندىن كېيىن سالام بەرگەنتى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە، ما ئىبن سىرىن، مۇھەممەد ئىبن سىرىن دېگەن ئادەمنىڭ ئۆزى، ما رىۋايەتنىڭ ئۆزى كىمدىن رىۋايەت قىلغان؟ ئەبۇ ھۇرەيرىدىن. ئەمدى بۇ ئەبۇ ھۇرەيرە بار يەرنىڭ ئۆزىدە ئىمران ھۈسەيىن بار. ئەمما ئىمران ھۈسەيىندىكى ماڭا دەپ بېرىشىچە، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قاتار سەجدە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن سالام بەردى دېگەن رىۋايەتچۇ بار. سەجدە سەھۋىنىڭكى نېمىسى، ئىشچۇ، مانا مۇشۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، دېمەك، نامازنىڭ ئىچىدە بولامدۇ ياكى نامازنىڭ سىرتىدا بولامدۇ؟ مۇشۇنداق قولنى مۇشۇنداق بىر-بىرسىگە كىرگۈزۈپ، مۇشۇنداق قىلسا ئېھتىياج بولغان بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى سەجدە سەھۋى نامازى باشقا يەنە كېلىدۇ بابتا. باب المساجد التي على طرق المدينة والمواضع التي صلى فيها النبي صلى الله عليه وسلم. بۇ مەسچىتلەرنىڭ بابىدۇركى، مەدىنەنىڭ يوللىرىنىڭ ئۈستى دېدى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدە مەدىنەدىن مەككىگە بارىدىغان يوللار ياكى مەدىنەدىن باشقا يەرگە بارىدىغان يوللار بار. شۇ يولنىڭكى ئۈستىدە مانا مەسچىتلەر بار. شۇ مەسچىتلەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قەيەردە ناماز ئوقۇغان؟ قانداق قىلغان ئۇ مەسچىتلەردە؟ قانداق مەسچىتلەر بارتتى؟ بۇنىڭ ئۈستىدە. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر جايلارنىڭكى بابىدۇركى، ناماز ئوقۇدى ئۇ جايدا پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ جاي نېمە ئەمەس؟ مەسچىت ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنە ياكى مەككىگە ھەج قىلىمەن دەپ، يەنى ھەججىل ۋىدانىڭ ئۆزىدە ئۇ يەردە ھەج پائالىيىتىنىڭكى جەريانىدا قەيەردە ناماز ئوقۇدى، قەيەردە ئوقۇمىدى، قەيەردە چۈشتى، قەيەردە ئوقۇپ قانچە رەكەت ناماز ئوقۇدى. مەن بۇ بابنىڭ ئۆزىدە بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. بۇ، مانا بۇ 79-بابكەن بۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن ئەبى بەكر مۇقەددەمى. دېدى ئۇ ئەبۇ بەكر، مۇھەممەد ئىبن ئەبۇ بەكر. ھەدىس بايان قىلىپ بىزگە پۇزەيل ئىبن سۇلايمان، دېدى پۇزەيل. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئۇقبە، دېدى مۇسا. كۆردۈم مەن سالىم ئىبن ئابدۇللادىن مېنى ئىزدەيدۇ. بۇ ئادەم بىر مۇنچە جايلارنى يوللاردىن. يەنى يولدىن، يەنى مەككە بىلەن مەدىنىنىڭ ئارىلىقىدا يولدىن بىر مۇنچە جايلارنى ئىزدەيدۇ. ئا جاي نەدىدۇ، ما جاي نەدىدۇ دەپ. ناماز ئوقۇيتتى بۇ ئادەم، شۇ جايدا نېمە قىلاتتى؟ ناماز ئوقۇيتتى. دەيدۇ. ۋە يەنە ھەدىس بايان قىلىپ بەردى، نېمىشقا مۇنداق قىلىش جەھەتتە؟ ھەدىس بايان قىلىپ بەردى بۇ كىم؟ سالىم. شۇنىڭكى جەزمەن سالىمنىڭ ئاتىسى ئەبۇ ئابدۇللا ئىبن ئۆمەر بىرتە ناماز ئوقۇيتتى ئۇ جايلاردا. ۋە يەنە جەزمەن بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇيدۇ شۇ جايلاردا. ئاندىن ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە ناماز ئوقۇيتتى دەپ ئابدۇللا ئىبن ئۆمەر ئوقۇيدىكەن، ئۇنىڭدىن كېيىن سالىم، مېنىڭ ئاتام مۇشۇنداق ئوقۇيدۇ دەيدىكەن، سالىم ئاندىن كېيىن قالغان ساھابىلەر شۇ مۇشۇنداق دەپ بېرىدىكەن. ئەمدى نەدە ئوقۇساق بولىدۇ، لېكىن تەبەررۇك يۈزىدىن، تەبەررۇك يۈزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە ئوقۇپتىكەن دەپ ئوقۇساق تېخىمۇ نېمە ئۇ ئەپزەل. بولۇپمۇ ساھابىلەرنىڭ ئىچىدە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئىشتا ناھايىتى چىڭىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئىش قىلىمەن دېسە، شۇ پېتى شۇ ئىشنى قىلىپتىدە ئەمدى. ئۇ مەيلى سۈننەت ياكى مۇستەھەبكە قارىماي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلىپتۇ. ئەسلى بۇ پەيغەمبەرگە كەلتۈرگەن ئىمان بۇنى تەقەززا قىلىدۇ. بىزدىن بۇنى تەلەپ قىلىدۇ ئەسلى. بۇنداق بولۇشى كېرەك ئەمدى. ۋە ھەدىس بايان قىلىپ ماڭا ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەردىن شۇنىڭ دەيدۇ، ئىبن ئۆمەر بىر ناماز ئوقۇيتتى شۇ جايلاردا. دەيدۇ ئەمدى. بۇ ناپى، ناپىمۇ ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى بالىلىرى بۇ. ۋە سورىدىم مەن سالىمدىن. پەس بىلمەيمەن. بۇ سالىمدىن مېگەرلەر مۇۋاپىق كەلدى بۇ سالىم ناپىغا. مېنىڭ ماكان ماكانلىرىنىڭ ھەممىسىدە. مەن ناپىدىن سورىسام، ئۇ چاغدا سالىم دېگەن گەپنى ئوخشاش. يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر ئاتىمىز مۇشۇ يەردە ئوقۇيتتى. ئاتىمىز قوپۇپ، ئابدۇللا ئىبن ئۆمەر قوپۇپ، پەيغەمبەر مۇشۇ يەردە ئوقۇيتتى دەيتتى، شۇ دەيتتى. مېگەر جەزمەن بۇ ئىككىسى ئىختىلاپ قىلىشىپ قالدى. بىر مەسچىتتە شەرەپى راۋھا دېگەن، راۋھا دېگەن جاينىڭكى ئۈستۈن بىر يېرى باركەن، ئاشۇ يەردە ئىختىلاپ قىلىشىپ كەپتىكەن. ئاشۇ يەردە ئىختىلاپ قىلىشىپ كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام زادى بۇ يەردە ناماز ئوقۇدىمۇ، ئوقۇمىدىمۇ دېسە، بىرسى ئوقۇدى، بىرسى ئوقۇمىدى دەپ، ئابدۇللا ئىبن ئۆمەردىن قارا رىۋايەت بولغان بولغاندىكىن، بۇنىڭغا ئىختىلاپ قىلىشىپ كەپتىكەن. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى كەلتۈرۈشنىڭ ئۆزى، بۇ يەردە قەيەردە ناماز ئوقۇساق بولۇۋېرىدۇ. چۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتنىڭكى، زېمىننىڭ ھەممىسى ماڭا مەسچىت قىلىندى دېدى. سىز نامازنى نەدە قىلسىڭىز ئوقۇسىڭىز بولىدۇ دېدى. بۇ يەردە مۇستەھەب. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبراھىم مۇنزىر. دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنەس ئىبن ئاياز. دېدى ئەنەس، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبنى ئۇقبە. بۇ كىشى بولسا ناپىدىن شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر خەۋەر بەردى. ئابدۇللا ئىبن ئۆمەر شۇ ناپىغا شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر چۈشتى زىل ھۇلەيپىدە. ئول بىر زاماندىكى ئۆمرە قىلىدۇ. ۋە ئۆزىنىڭكى ھەججىدە ئول بىر زاماندىكى نېمە قىلىدۇ؟ مانا، زىل ھۇلەيپە دېگەن جايدا ئۆمرە قىلغان ۋاقتى ئەشەگىچە چۈشتى. يەنى زىل ھۇلەيپە دېگەن مەدىنەدىن 10 كىلومېتىر تەرەپتە مەككە تەرەپكە چىققان ۋاقتىدا ھازىر ئېھرام باغلانغان بىر جاي. مانا ئاشە زىل ھۇلەيپە دەيمىزغۇ ئەمدى. ئاشەگىچە چۈشىدىكەن. مانا ھەججىدە ئول بىر زاماندىكى ھەج قىلدى. ھەججىدە چۈشتى بىر دەرەخنىڭكى تەختىدە. بىر مەسچىتنىڭكى ئورنىدىكى زۇل ھۇلەيپى دېدى. زۇل ھۇلەيپىدىكى بىر مەسچىت ئەنە ھازىر بار. شۇ مەسچىتنىڭكى ئەتراپى يوغان بىر سەمۇرە دەيدىغان بىر دەرەخ باركى، ئاشۇ يەرگە چۈشتى. ۋە بىرتى پەيغەمبەر قاچان قايتسا غەزۋىدىن، يەنى بىر ئۇرۇش، بىر ئىشلاردىن، بىرتى پەيغەمبەر شۇ يولدا بىرتى ياكى ھەججىدە ياكى ئۆمرىدە مۇشۇنداق بولغان بولسا چۈشتى، بەتنى ۋادىغا چۈشتى. ئاشۇ بەتنى ۋادى دەيدىغان مۇشۇ مىنادىن يېنىپ كەلگەن ۋاقتىمىزدا مۇشۇ مەككىگە كەلگەندىن مەككە بىلەن مىنانىڭ ئارىلىقىدا بەتنى ۋادى دەپ بىر يەر بار. ھازىر ئەمدى بىنا سېلىپ ئەمدى ئۇقۇلمايدىغان بولۇپ كەتتىغۇ. ئاشۇ يەردە ۋادى دەيمىز، ئەمدى شۇنداق بىر ۋادى بار، تاغ ئەتراپى. شۇ بەتنى ۋادى. شۇ يەرگىچە چۈشتى. بۇ ئەمدى چۈشۈشنىڭكى ئۆزى، ئۇ ھەجنىڭكى ئۆزى بىر نېمە ئەمەس. يەنى كىتابلاردا بار ئەمدى. بۇ سۈننەت ياكى مۇستەھەبنىڭكى قاتارىدا. قاچانكى ئاشكارا بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەتنى ۋادىدىن، يەنى بەتنى ۋادى ئاشكارا مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلاتتى دېسە، مانا چۆكتۈردى ئىبن ئۆمەر تۆگىسىنى بەتھا، يەنى تۈزەڭ، يەنى سايلىق دېگەن گەپ. شۇ جاينىڭ ئۆزىدىكى ۋادىنىڭكى، شەرقىي ۋادىنىڭكى قىرغىقى دېدى. شەپىر دېگەن قىرغاق. مانا قىرغاقنىڭ ئۆزىدە بىر تۈزەڭ بىر جاي بارتى، ئاشۇ تۆگىنى ئاشۇ چۆكتۈرۈپ، ئاشۇ چۈشتى. كېيىن ئۇ يەردە نېمە بارتى؟ مەسچىت بارتى، شۇ ۋاقىتتا مەسچىت باركەن. بىرتى شۇ جايدا مانا بىر خەلىج، بىرتىكى ناماز ئوقۇيتتى. ئابدۇللا بۇ خەلىج، يەنى كىرگۈزۈلگەن بىر نەرسىنىڭ جايىدا، مانا ئۇنىڭكى بەتنىسىدە، يەنى ئۇنىڭكى قورسىقىدا، خەلىجنىڭكى، يەنى قورساق، مۇنداق قورساق ئوخشايدىغان، يەنى ئۆزىدە بىر دۆڭلا بارتى. بىر پەيغەمبەر شۇ جايدا نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇيتتى دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەس دەھەت سەيلۇ فىھى بىل پەتتا. شۇنىڭ بىلەن ئېقىپ چۈشتى بۇ ئېقىن، بۇ ھېلىقى ئاشۇ دۆڭنىڭ ئۆزىدىن بەتاغا، يەنى بەتادا كەڭرى، يەنى ئۆزىگىچۇ ئاشتاق چۈشتى. ھەتتاكى مانا يېپىپ بارغان ئىدى شۇ ھېلىقى سەيل، كەلكۈن سۇ شۇ ماكاندىكى ئابدۇللا ناماز ئوقۇغان. ئابدۇللا ناماز ئوقۇغان شۇ يېپىپ بارغانتى دەيدۇ. ھازىر ئەمدى ئۇ يەرنىڭ ئىزىمۇ يوق. ھازىر ئۇ يەرنىڭكى بەتنى ۋادى دەيدۇ ئەمدى. ئۇ يەرنىڭ ھازىر ئىزىمۇ يوق. ھازىر مەدىنە، نېمە، مەككە بىلەن مەنيانىڭ ئارىلىقىدا بولغان ئۇ يولدا دېگەن ھازىر ئۆيلەر سېلىپ شەھەرلىشىپ كەتتى ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇكەن. ۋە جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر ھەدىس بايان قىلىپ، ئابدۇللا بۇ كىشىلەرگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇدى. ئول بىر جايدىكى كىچىك بىر مەسچىت باردىكى، شەرەپى راۋھانىكى تۆۋەن، شەرەپى راۋھانىڭ مەسچىتى تۆۋەن تەرىپىدە كىچىك بىر مەسچىت بارتى. ئەمدى بۇ جاينىڭ ئۆزىمۇ ھازىر ئۇقمايمىز ئەمدى بۇ. ھازىر باردۇر بەلكىم. ۋە جەزمەن بىرتى ئابدۇللا بىلىتتى. بۇ ئابدۇللا بىر ماكاندىكى ئۇ جايدا پەيغەمبەر ناماز ئوقۇيدۇ. بۇنى بىلىتتى. دەيدۇ، ئابدۇللا، ئاندىكى سېنىڭ ئوڭ تەرىپىڭدە ئول بىر زامان تۇرسەن مەسچىتتە. ناماز ئوقۇيمەن. ناماز ئوقۇيمەن دەپ تۇرغان ۋاقىتتا ئوڭ تەرىپىڭدە دەيدۇ ئەمدى. ۋە شۇ مەسچىت مانا يولنىڭكى ئوڭ پۇتىنىڭكى تەرىپىدە. ئوڭ يالىڭاچ پۇتنىڭكى تەرىپىدە دەيدۇ. ۋە سەن بارسەن مەككىگە. سەن مەككىگە بارىمەن دەپ قالغان ۋاقىتتا سەن ئوڭ تەرىپىڭ تەرىپىگە كەلدى دەپ چۈشەندۈرۈپتۇ ئەمدى. ۋە چوڭ بىر مەسچىت بار، شۇنىڭكى ئارىلىقىدا بىر رەميە، يەنى تاشنىڭكى، تاشچىلىق بىر ئوق يا يېتىدىغاندەك يىراقلىقتا بىر يەر بارتى دەيدۇ. ياكى شۇنىڭغا ئوخشاش. بۇ يەردە ئەمدى رەميەتۇ دېگەن گەپ بىر ئوق يانى ئاتقان بولسا چۈشىدىغان، مەسىلەن، 10 مېتىرمۇ، 15 مېتىرمۇ ئارىلىقتا يا 20، 100 مېتىرمۇ، شۇ ئارىلىقتىكى گەپكەن. ئاشۇ يەردە دېدى، ئۇ مەسچىت پەيغەمبەر ئاشۇ يەرگە ئوق چۈشتى دەيدۇ. ئاشۇنداق چۈشەندۈرىدىغان گەپ ئەمدى بۇ، ئۇ بۇرۇنقى دەۋردە بولغاندىكىن. ۋە جەزمەن ئىبن ئۆمەر بىرتى ناماز ئوقۇيتتى، بىر ئېرىققا قاراپكى، مانا رەۋھا دېگەن جاينىڭكى ئاشۇ قايتىدىغان، رەۋھا دېگەن يەرنى قايتقان ۋاقتىمىزدا بىر ئېرىق، يەنى بىر ھېلىقى ئېرىق دېگەن تۇمۇن، يەنى ئۇششاق ئېقىندەك ئاشۇنداق بىر يەردە ناماز ئوقۇيتتى. ۋە شۇ ئېرىق مانا ئۇنىڭكى تەرىپىدىكى تۈگەنسى يولنىڭكى ھاپە، بىر يولنىڭكى نېمىسى قىرغىقى ئىدىكى، مانا مەسچىتنىڭكى سەل تۆۋەن تەرىپىدىكى ئۇ مەسچىت بىلەن يەنى مەڭزىسى مۇنسەرىپ قايتىدىغان يەنى جاينىڭكى ئوتتۇرىسىدا ئىدى ۋە سەن بارسەن مەككىگە. مەككىگە بارغان ۋاقىتتا ئۆزىدىكى يولنى تەرىپ قىلدى دەمدى. سەن ئۇ يولغا ماڭساڭ ئوڭ تەرىپىڭدە مۇنداقچۇ، مۇنداق ئىدى دېدى. ۋە جەزمەن بىنا قىلىپ ياسالغان ئىدى. شۇ يەردە بىر مەسچىت ياسىلىپتۇ. ئاندىن كېيىن شۇ جايدا بىر مەسچىتنى، سەممە دېگەن گەپ، شۇ جاي دېگەن گەپ، بىر مەسچىت ياسالغان. دەيدۇ ئەمدى. پەس بولمىغان ئابدۇللا ناماز ئوقۇيتتى، ئۇ مەسچىت ناماز ئوقۇمايتتى. بېرىتتى، تەرك ئېتىتتى ئابدۇللا بۇ مەسچىتنى ئۆزىنىڭ ئوڭ تەرىپىدىن ۋە ئۆزىنىڭ ئارقىسىدىن ۋە ناماز ئوقۇيتتى ئابدۇللا بۇنىڭكى ئۆزىنىڭ ئالدىدا ئېرىق، ئېرىقنىڭكى ئۆزىگە قاراپ. ياشا ئېقىدىغان بىر ئېرىقتەك بىر جاي باركەن، ئاشۇغا قاراپ ناماز ئوقۇيدىكەن. ۋە بېرىتتى ئابدۇللا مانا قايتىدى كەچتە رەۋھا دېگەن جاينىڭكى ئۆزىدىن. بەس ناماز ئوقۇمايتتى پېشىننى، ھەتتا كەلتى شۇ جايغىكى، ئۇنىدا ئاندىن كېلىپ، ئۇنى پېشىن ئوقۇيتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى دەپ. قاچان ئالدىن قىلىپ كەلسە مەككىدىن. مەككىدىن ئالدىنى قىلىپ، مەدىنەگە قاراپ ماشتا ماڭغان ۋاقىتتا، ئەگەر ئۆتسە ئۇ جاينىڭ ئۆزىدىن، قىبلە سۇبھ. يەنى قاچان ئۆتسە شۇ جاينىڭكى قېشىدىن سۈبھىنىڭكى سەل ئالدىدا، 1 سائەت ياكى سەھەرنىڭكى ئەڭ ئاخىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئۆتۈپ قالسا، مانا قانداق قىلدى؟ ئەررەسە. سەل ئۇ يەردە نېمە قىلدى؟ كېچىلەيتتى. ھەتتاكى تاڭ ئاتتۇرتتى، مانا شۇ جاينىڭ ئۆزى بامداتنى ئۈچۈن تاڭ ئاتتۇرۇپ، بامداتنى ئوقۇيتتى ئۇ يەردە. ھەتتاكى ئۇ يەردە بامداتنىچۇ قاپقاراڭغۇ ئوقۇپ، مۇشتاقچۇ ماڭىتتى، دەيدۇ ئەمدى. ۋەلى جەزمەن ئابدۇللا، ھەدىس بايان قىلىپتۇ ئابدۇللا بۇ سالىمغا ياكى ناپىغا. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر چۈشتى. بىر يوغان، بىر سىلىق تاشنىڭ قېشىغا تەھتىدە چۈشتى. رۇۋەيسە دېگەن جاينىڭ سەل تۆۋەن تەرىپىدە، يولنىڭكى ئوڭ تەرىپىدە ۋە يولنىڭكى يۈزىدە، بىر بەت، بىر كەڭرى بىر جاينىڭكى ئىچىدە دەيدۇ، ناھايىتى سەھل، يەنى ئاسان دېگەن گەپ، ئىتتىك ماڭىدىغان بىر جاي ئىكەن. ھەتتاكى مانا قانداق قىلدى، باردى بۇ ئادەم، يەنى دۆڭگە. دۇۋەينە بەرىدى رۇۋەيسى. رۇۋەيس دېگەن جاينىڭكى ھېلىقى بەرىد دېگەن پوچتا دېگەن گەپ. ئاشۇ يەردە ماڭىدىغان جاينىڭ سەل تۆۋەن تەرىپىدە بىر دۆڭ بارتى، 2 مىل. ۋە جەزمەن بۇنىڭكى ئۈستۈن تەرىپى سىنىپ كەتكەن. يەنى ئۇ دۆڭنىڭ ئۆزى ئۈستۈن تەرىپى يوق. شۇ قاتلىنىپ قالغان ئۇنىڭ قورسىقىغا قاراپ. ئۇنىڭ قورسىقىغا مۇنداق قاراپ، ئېنىپ كەپتىكەن. ۋە ئۇ ئۆرە تۇرغان ئىدى بىر پاچاقنىڭ ئۈستىگە دەيدۇ. ھېلىقى ساق پاچاق. ئۇنىڭكى پاچىقىنىڭ ئۈستىدە، يەنى يولنىڭ ئۆزى شۇنداق دۆڭنى مۇنداق تەرىپ قىلىدۇ. ئۇنىڭكى پاچاق تەرىپىدە ئۇششاق بىر دۆڭ بار ئىدى، ناھايىتى جىق. ئۇششۇق، ئۇششاق، ئۇششۇق، ئۇششاق. ئەمدى بۇ مۇشۇنداق رىۋايەت قىلىنىپتۇ. بۇ ھەدىستە باركەن. ۋىنا جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر ھەدىس بايان قىلىپ، ئابدۇللا بۇ سالىمغا شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ناماز ئوقۇغان دېدى. تەلئە دېگەن جاينىڭكى بىر تەرىپىدە، مانا ئەرج دېگەننىڭكى ئارقىسىدىن بولغان بىر جايدا. ۋاھالۇكى سەن بارسەن، مانا ھەزبە، يەنى يېشىللىق، تۈزلەڭلىك، شۇ مەسچىتنىڭكى قېشىدا، بارسەن ئاشۇ تەرەپكە، ۋە مەسچىتنىڭ قېشىدا ئىككى قەبرە بار، ئۈچ قەبرە بار. بىر نەچچە قەبرىلەرنىڭ ئۈستىدە رەزم بار، تاشتىن. تاشتىن بولغان، تىزىلغان، بىر بەكىتىپ قويغان بىر نېمىلەر بار، تاشلار بار، رەزم دەيدۇ. مانا يولنىڭكى ئوڭ تەرىپىدىن يولنىڭكى سەلىمات، يەنى يولنىڭكى ھېلىقى پەلەمپەي شەكلىدىكى ماڭغان ھېلىقى نېمىلەر بار، سەلىمات دېگەن شۇ. مانا ئاشۇنداق يانىدىغان جاينىڭ ئۆزىچۇ ئاشۇنداقتى. مانا ئاشۇنىڭكى سەلىماتنىڭ ئوتتۇرىسىدا بېرىتتى ئابدۇللا، مانا كەچقۇرۇن، كەچقۇرۇن قايتتى ئەرجدىن. شۇنىڭدىكى كۈن، شۇنىڭدىن كېيىنكى مايىل بولغان كۈن. ئەڭ چۈش ۋاقتى ئۆزى نېمە قىلدى؟ قايتتى. ئۇنىڭدىكى پېشىنى شۇ مەسچىتتە شۇ ئوقۇيتتى، دەيدۇ. بۇ قارىغان ۋاقتى ئۆزىدە شۇ مەدىنىنىڭكى، مۇنانىڭكى ئۆزىدىن قايتقان ۋاقتىدىكى ئۆزىدىكى گەپكەن ئەمدى. ۋىلى جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر ھەدىس بايان قىلىپ، ئابدۇللا بۇ سالىمغا شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن ئىدى. مانا بىر مېنىڭ سەرھەدنىڭ قېشىدا، يەنى ئېقىننىڭكى نېمىسىدە، يولنىڭكى سول تەرىپىدە ماڭىدىغان ئېقىننىڭكى ئىچىدىكى ئۇ ھەرشانىڭكى سەل تۆۋەن ئىدى. يەنى ھەرشادا ئېقىپ پەسلەپ ماڭىدىغان مۇشۇ سەل تۆۋەن ئىدى. شۇ ئېقىننىڭ ئۆزى لاسىق، چاپلىشاڭغۇ ئىدى. كۇرايى ھەرشاغا. يەنى كۇرا دېگەن پاچاق دېگەن گەپ، بۇ ھەرشانىڭكى سەل پاچاققا ئوخشايدىغان بىر نەرسە چاپلىشىق ئىدى. بۇنىڭ بىلەن يولنىڭكى ئوتتۇرىسىدا يېقىنلىق ۋە غەلۋىگە دەيدۇ. غەلۋىگە دەيدۇ، غەلۋە دەپ بىر جاي ئوخشاش، شۇ يېقىن. ۋە بىرتى ئابدۇللا ناماز ئوقۇيتتى، بىر سەرىگە قاراپ، ئۇ سەرى بولسا سەرھەدنىڭكى يولغا ئەڭ يېقىن بىر جاي ئىدى. يەنى تۈزلەڭ، ئويدۇڭغۇ بىر يەر ئىدى. بۇ ئۇ يولنىڭكى ئەڭ ئۇزۇنى ئىدى. مۇشۇ يەردە ناماز ئوقۇيتتى، دەيدۇ ئەمدى. ۋىلى جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر ھەدىس بايان قىلىپ، ئابدۇللا، مانا، بۇ سالىمغا شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر بىر چۈشتى. بىر مەسىل، يەنى بىر ئېقىن، غىكى، مانا، مەررە زەھراننىڭكى تۆۋەن دېدى، ئەڭ يېقىن. مەررە زەھراندا بىر جاي بار ئەنە. شۇ يەردىكى بىر ئېقىندا ناماز ئوقۇيتتىكى، مەدىنەمنىڭكى تەرىپىدە. ئۇ بىر زامان چۈشىدۇ، سەپراۋاتتىن. يەنى سەپراۋات، سېرىق تاش نېمىسى. يەنى چۈشتى ئۇ، شۇ بايا سېمىنىڭكى، يەنى ئاققان ئېقىن جاينىڭكى قورسىقىدا شۇ چۈشتى. مانا يولنىڭكى سول تەرىپىدە، ۋاھالەنكى سەن مەككىگە بارغان ۋاقتى ئۆزىدە. مانا يوق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چۈشكەن جايىنىڭ ئوتتۇرىسىدا، ھېلىقى يولنىڭ ئوتتۇرىسىدا مەگەر بىر تاش ئاتقان مىقدارى، يەنى بىر تاشنى ئاتقانچىلىك بىر يەردە ئۇزاقلىقچۇ ئىدى، دەيدۇ. ۋەلى جەزمەن ئابدۇللا يەنە ئۆمەر، ھەدىس بايان قىلىپ ئابدۇللا بۇ سالىمغا شۇنداق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر چۈشتى. زىتۇۋا دېگەن جايغا. ۋە قونۇتى، ھەتتاكى تاڭ ئاتتۇرتتى، ناماز ئوقۇيتتى، بامدات نامىزى ئۇ بىر زاماندا مەككىگە كېلىدۇ. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيدىغان جايى شۇ ئىدى. مانا بىر نەچچە دۆڭلەر ئىدىكى، ناھايىتى چوڭ، غەلىز، يوغان دۆڭلەركى يوق، مەسچىتتىكى ئۇ بىنا قىلىندى. شۇ جاينىڭ ئۆزىدە، ئۇ نېمە يوق، بىر نېمىچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناماز ئوقۇيدىغان جايى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناماز ئوقۇغان شۇ ئىدى، بۇ بىر يوغان بىر دۆڭنىڭكى ئۈستىدە ئىكەن. يوقكەن، ياسالغان مەسچىتتىكى بىنا قىلغان، مەسىلەن، شۇ جايدا ھېچقانداق بىر نەرسە يوقكەن. لېكىن ئاشۇنىڭ سەل پەس تەرىپىدە يوغان بىر نېمە باركەن، دۆڭ باركەن. يەنى يوغان بىر دۆڭ، يەنى غەلىز دېگەن قوپال دېگەن گەپ، يەنى چوڭراق بىر دۆڭ دېگەن گەپ. يەنە شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبنى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ ئابدۇللا شۇنداق جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قارشىلىۋالدى. بىر تاغنىڭكى پۇرەسەتەي. تاغنىڭكى ئىككى تەرىپىنىڭكى ئۆزىنىڭكى ئۇ ئۆزى بىلەن ۋە ھېلىقى تاغنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئۇزۇن بىر يول بارتى كەبىگە قاراپ. قىلىتى پەيغەمبەر مەسچىتتىكى ياسالدى. شۇ جايدا مەسچىتنىڭكى ئوڭ سول تەرىپىگە قىلىتى ھېلىقى دۆڭنىڭكى بىر تەرىپىدە. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناماز ئوقۇغان جاي ئۇنىڭدىن سەل پەس تەرەپتىكى ھېلىقى قارا دۆڭلەرنىڭ ئۈستىدىكى تەرك ئېتىسەن، مانا تەرك ئېتىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۆڭلەرنىڭ ئىچىدىن 10 گەز ياكى 10 گەزنىڭ ئوخشىشىنى تەرك ئېتىپ، سەن ما يەرگە ناماز ئوقۇيتتى، ئاندىن كېيىن ناماز ئوقۇيتتى، پۇرسەتەينگە قاراپ. بىر تاغدىكى سەن بىلەن كەبىنىڭ ئوتتۇرىسىدىكى بولغان كەبىدە ئاشۇنداق نامازچۇ ئوقۇيتتى. دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ، دەيدۇ. ئەمدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان، مۇشۇ ھەجگە باردى، كەلدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ناماز ئوقۇغان ھالەتنىڭكى ئۆزىچۇ مانا مۇشۇ ئىكەن. يەنى مۇشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ناماز ئوقۇدى دەپ، ئەگەر بىز ئۇققان بولساق، ئۇ چاغدا بولىدۇ. ھازىر ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزى ئۆزگىرىپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇ كەتتى ئەمدى. ئەمدى يۇقىرىدا خەلىج دەپ ئۆتتى. خەلىجنىڭكى ئەمىسە بىر ۋادى، بىر جاينىڭ ئىسمى ئىكەن زادى ئۇنىڭكى. جىق يەرنىڭ ئىسمى، بۇ جاي ئەمدى بۇ شۇنداق بولىدۇ. شەرپى راۋھا دېگەن گەپنىڭ ئۆزىمۇ راۋھا دېگەن جاينىڭكى مۇنداق قارىلىپ تۇرىدىغان مۇنداق دېگەن جاي، ئۇ بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. ئەمدى ئوڭ تەرەپ، سول تەرەپ دەيدۇ ئەمدى. بۇمۇ بىر ئىرق، ئۇمۇ بىر تۇمۇ دېدۇق، ئۇمۇ بىر باياباننىڭكى ئىسمى ئىكەن. سەرھەتۇن، زەھمەتۇن دېگەن بۇ دەرەخ، يەنى يوغان سەرھە. رۇۋايسە دېگەن ئۇمۇ شۇ ئىكەن، ئەمدى بۇمۇ بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. بەت. ئۇمۇ شۇنداق، يەنى كەڭرى يوغان دېگەن گەپ. شۇنىڭ بىلەن، بىز ئەمدى، بۇ كىتابنىڭكى ئۆزىنى نېمە قىلدۇق ھازىر؟ بىر بابنى تۈگەتتۇق، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.